نفقت قناي سورا تريرون نمبر بحتونا برا تثبيت صباحك عندي زخري أورا دندينو من كوري بيني نعزبا لبي أنا يكئلوني نعا عيني سخا قلبه هوتكو قناي فوقيا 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 كمل الكامتان عريا حقفو خاكو فوي تعقرم فوقيا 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 نسخا سبوتا خاري زحق فوقيا نافقت معدو عدخي منادو نافقت معدو نفقت معدو دخي من نادو نفقت معدو أسلج النادو عادي كوت يادي كحنيت يادي عادي كوت يادي كحنيت يادي عنبز السخاني وروحو سفرا سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي واترو تمنيتنايو كم زاتري وازل لهم زادر فيزياء بقالات قليس كا عازمتن قالات ممكن تركب كفيديو أنا بزوع زي سميعي لهم كن دايك ترخب لك مايكل نبرقص خوينا خزارة بزغل العصر زي سميعي لهم بجاغم نزادر فيزياء العلمي اليوم كنت بتسحكت كل هاللوا سلام انتايكم بلهاللغو زادر فيزياء لعلن دحر خيدا بزوع كم زي عينة ريميكسس كسرحيو بتي دين سمعنا يكون معنا بنت كنا ما سلدي سمع انقطنا يتسنت بابناتهم كترجم كله كم زي ريميكس كون كله ولا تناي تقرنيا ترجم مز جبراون absolutely صبق كين رخيبة يعني سلمتاي جلالس بزخانة من قدي يا anyway ريهم مع لهم ذا سنت بابا سرحات بزعبا أجد داس صحف أبي إكسبوست غير لهم دحر كبكمية ما جمري أجن من قصير ترى أجد داسي ملسيه بالله نزل ملسزي كم انتاي تبقيسي بوزلو انتاي ملغتي كم محلالف زلو من قصير ترى بقول لك كن فتنينا قدمي يوجن انتاي يو تكونتاتنا في كم زيتات ملسزة دليو زلو ويون إيرترا تقديدا دي تاتو زلا ولا انتاي زي كن رؤيا ناس كبزني جمر لايك مقبار شير مقبار يتوخم من حسابكم من أبزي كم بدو ما نزادر في زبالكم كيتكم أبتبوتا بلاس إكس أبزبل channel يا زلا ناي بحكي تبط الدرف سلزخونة دقفوه ما تبابعوهم I think بزعبات هدر في دحر كقلت لكم كفتني كترجمة ديكم كس نعاية بزعبات تزارب كود دحر كن ريكم فتنينا هجي نزاع أقدر أسيزر بخن سمعنا. The VC and Ethiopia's natural rights to access to the sea. Ethiopia seeks peaceful access to the sea, which Prime Minister Abiy Ahmed calls a matter of survival. How do you justify Ethiopia's natural right to access to the sea? Well, Ethiopia is the second largest populous country in Africa. قداينا بحري كلهم تم كادرتاتنا تيخونوا نتي أجندة نقدمي كدف ويلوم زلوا بتدقاقامي يمزقبروا زلوا تقالون أبزوان زي بنتور قدم بسومالي لاند دو بسوماليا دو قالوا يبلون يرم جيجن نبي يرترا كم زخونه فليتنا لنا ملسنا يرتراون نزي أقدا سنة بزلوا يتملسجن سفع زبالة سلزخونه كلتا نجارات كنسمع مو أتاهي زخنا قركمي. Its population growth is significant. There is significant economic growth as well. If there is an economic growth, there is a growth of import-export as well. There is an expansion of tourism and trade. These all needs, they have seaports, neighboring countries. Because Ethiopia's prosperity, Ethiopia's growth, Ethiopia's progress is their progress as well. Because we have a close relationship, a very close collaboration with the neighboring countries. الجين تايو تي كتبانا يعبلو هزبنا كتبانا نعبين تقيدو نافتق بحري حتوناتنا ويوندليتناتنا نعبي كاين مخنياتو تي امبورت خنقبرو نخل كابيتال كنمصو نخل ندقخ نسدو نخل نعبي سلازي خي تقل هزبك بزح كله كتبا كعب كله نقدنات كعب نبوريو نقدنات كان تعبيو أفدق بحري ودباتنا تتقملو زلها كتسفح من ريج أنا ينقد خطمت تصبغيو الزربازي أيكونا نسأل قلقل سبالو نزي زي قبل زربايو الزربازي كزاربو خلو ما نمرحي حقهم يا
توزع لهم كتبهم يعبلو نقد زاد ليكم ودبات مسكال هجرات كن بشركنا كنركب ندللنا بسلام عم نقد نحرر الكايو زخون هجر تيزب لك يحقهم على لهم يزب لك أبتقرب أبتزلوا هجرات كي زعبيهم على الوادين حجي أبزياتا تويست تخون تزربا سلام تايو زناراتيف زمت زلو سلام تا علامايو أبزون حدا ماسك قال يوم كزاربون جميرهم ديم زلو أبزيا ب حنت بمحرنيا زغبروا ونا لابزون ريا አለች ብዬ ነው ማስበው ምክንያቱም ሐሳቦቿን ባግባቡ ገልጻበታለች ሐሳቦቿን ሸጣለች የጎንዮሽ ግንኙነቶችንም ይሄ ሁለትዮሽ ምንላቸው ግንኙነቶችንም በመድረኩ ላይ ከነበሩ ሀገራት ጋርም ስታደርግ እንደነበር በተለያዩ መገናኛ ብዙሃን ስንከታተል ነበር ይታወቃል አንደኛ የካነሳቻቸው ነጥቦች መካከል በመድረኩ ላይ ቀጥተኛ የባህር በር መተላለፊያ አለማግኘት ከፍተኛ የትራንስፖርት ወጪን የሚያስወጣ ስለመሆኑ በግልጽ የተናገረችበት ነው ከዛ ባለፈ መሰረተ ልማቶች ራሱ በበቂ ሁኔታ አለመሟላታቸው እንዲሁ የሚደርሱ ሸቃ እጂ እዚ ንሪዮ ዘለና ተራ አክቲቪስት ዝብልዎ ይኮኑን ልክዕ ከም ኣብ ኤርቲቪ ዝዝረብ ዘሎ ጌርኩም ሰድዎ ኤርቲቪ መዓልታዊ መፅያ ኤርትራ ከመይ ጌራ ንኢትዮጵያ ከተሃርማ ደልያላ ከመይ ጌራ I don't know بخمس ملك أبنات كن ركب أبي إرتراح كبير نديو مهنيات انتهي لنا نحن زارب زعبا إثيوبيا نساتهم أنصارنا زلو أجنداناتهم حوس كحبوا بزفتون من قد عفت جب حرس أجمع لنا نابلي يوم زارب زلو إرتراح ما انتهي كتب الدخل من البات مسوك الناس عصر دخل إذا هجر زيا مرحنا ناتا كله بزيا شجر مسفتر لنايو إذن إحنا نزارب زلنا بشانلات مالتيو إذا هجر زيا أبارات كيلو زز مراحي وش تأوت أجمع مكان زفتح نابانا مطريا جنداناتو نعنا فيو بواجانا إيرترا دمايو أوش تعدك نبر زفتن نقص خاون ويون عد مثلا أنا كنا وعز دلي بقمت على دما نا عالم دقف كركب زدلي نا عالم الدنقات كركب زدلي نا عالم شركة نتاتهم بواجانا إيرترايو عملت ملس تقول له superiority بتكباب زنبرو أمريكا يكون أوروبا نا آسيا نا كل دقف زنبرو بتدخل بلوز نبرة استراتيجية أباف دقة بحرون نبع إسرائيل نخالط حينتات بنا إيرترا نتمنكس إيرترا رجيم تشنج جيراب قال لك فعل مالتيو تهزب مسأنته بقطبة مسموته إيرترا عقمام كل خال عقمام مستداخمة نعم حازو كل تزدلي وخو قبر لهم كم زغل مبسعات هذا متاوز قبر زنبرا جنداي سلازي بواقانا يتناتهم كو قبر وزدليو نفسهم زملكتهم نحقرهم بمعبال عبعد عقا سلازلهم بزحزب سلازلهم كالوت هقرات أي مسؤوم نيبري اللغون هاني زيتي زي كون زربا كنقد فلنا عبعد عقايو بزحزب اللوم تسقاتات اللوم نزيز دليو ترايك مسؤومين بهزر زبالة حقرات عرب قطر بلو كويت بلو سعودية بلو إمارات بلو عمان بلو بمولهم تم حقرات عرب ناي مدبت أقام سلازلوهم ناب جبتك خدو خلو ناب إثيوبيا دم بعبيو قدم سودان مصوب ناتهم يعني را مصوب ناي عرب يعني را سودان بزح إنفستمنتين يروم أب سودان سعودية يكونوا إمارات يكونوا كالو حقرات عرب سودان سلة فرست حجي بتاعونكو أبكرنا أفريقيا بغربة ما خسفعنا هرشا بوتا زلوا إثيوبيا سلزنا بإثيوبيا زخيد العمل لومي ناتهم ربحة بخالي من قد نزموتهم تسقام يبلنا نحنا شفا يكبر لكم يدعمكم بالعوو تسقام يبلنا نحنا دما ناتنا طلبات لنا أنا كون الناس غل بيزنس ونا لنا بوتنشال ونا لنا سلزي مريت لنا من البات كندنا ناتهم تديكونك كندنا ناتهم بقليلو كلام معزغل تزيكوني سعيرنا خلو المعن دخل مريت لنا تصبونا قرنا حزب إيرترا انتايو إيرترا كم زلة تستقبلنا هنا تسقم وعد إيرترا وانتلو مس إثيوبيا نا ودادري كم زمريت ذهبنا فتاري كم ذهبنا ويفلقات ذهبنا زبل أنا بزال نفسي حد سكن متيني فلتني تا إثيوبيا زلة كابا زبوغانا قرية باللي رأي انتايو تابي إثيوبيا بعلاتهم دايم زرقون برحوس سلام اللهم صب لعبنا تابي إثيوبيا نيوت أي حيلي تسقط غير لهم قدا غير لهم شجر غير لهم زهرمهم حيلي يلا نبزوانتي كل تابوش تأمزلو دراما عالم زفتر وزلو نحت حدومنا تبع العزقبر وزلو كودكتنا بوليتيكوم زمت زلمبر كاب تشاينا روسيا أمريكا كاب كالوت عبيت حيلتات متي زناوت أم حيلي يلا بقمت قالوا أبانا كون كله نجارات كاب بوكو تصرنا وتعي مالت بحمقاتنا تنا ويون بناتنا بوليتيكاوي زي مردانا حزبنا زفتر زلو تسقم واحد كتب له تخليقه يلا زي مردا يلا قال يتبني قال له قل السي كونش أقمنا يرترا نخسرح تهزبي أبتعدو نخملالس إيرلاينس نا إيرترا نخي يسرح كل نجارات نخي ينكساقس كل جزء مخالف سجبر سيستم سلوزلو إزك إلا تزغل إيرترا كم كالوت هجرات ولا ون بزيجم تولا بكايدا ناي جوبيا يكون السرق ناي جوبيا نخد كيد كل نجار تزل على لا تبقاستا بقاسي لزخياد ود كعوتنا مخالف زبل من ثالنا I know أنا بقولت في كيدي يزدل تفلتيهم جن
ولا ونقص نابلنا حنابنا ايرلاينز ناتنا فقط نيرتو زخون تقرا تطب ايرلاينز نبردو خالص نبردو كله تعاليو تحجر كتنقساقس كم نبر ولا بحنت نفاريدي ولا بو عديو انت زكال نيرو التوريزم ناتنا بو منطق عب بخاله كال نغراتنا تي كال عصواتات تزله حجز نقدفو نساتهم عبل علينا زغبرو زلو درامان كيفات نشترينا ابتنا ايرترا ملص نحل فينا just off the border of Kenya, North Tanzania. Look, where is the will, there is a way. Where is goodwill, there is a way. We can find a solution. I see the Horn of Africa, this turbulent area, is no exception. Provided we have a goodwill by some matter of leadership. Some leaders see things, some fear others as envy or as evil or as competitors. So it all depends on the good leadership also. So yes, there are examples. Or as بحفش أنت إذا بنزلوا أبكال أفريقيا زلوا صبغ مرحنة أبكرنا أفريقيا كلها يكعلن أبكرنا أفريقيا زلوا مرحتي كأنات نخالوت مرحت بحماق عين زتمتو بحسد الناس زتمتو كفيتهم بخفت من قدك نقدو زي كله نابلي يزقل زلهم anyway أبكرنا أفريقيا مزدلهم هاجر نخسرحو زغل كلكم حيلك كم زي اللي دقيمنا قليسنا هنا سلزي مزي أتحيزنا هنا تي إيرترا تبلو كنريا زلنا مجمريا إيرترا مليساتو زلا بتدقاقامي زدقاقام قبل المخانو أقدا سنة بزلو من قدي يا مليساتو زلا سلامتاي زي مجمريا إيرترا كم زعينت ولا قطال انت دي كون حلف لا تقبر زلا ملسي أقداسي فلطيهم زي أقداسنت كم زلو سقن دحرقينا بزع علمنا نحسوت كم حق قبال علمينا زلنا أبكالوت علامات نشتي نجر كوت خلو بخلت سلسة من قديو مجلس زوج سلمتاي ريكورد نتيجة له حسوت لا يتباهيلو حق أني عذب بالعبريتا تقلت إفكار خاطوت زلكا مغنياتو لومي دمقي خان توتي خاط حسوت فايرال كونسل زغل فايرال زخونيز بس حسب سمع نتحكى دما دحريو أي رغبوني مبزعته نملسنا نب منيستر قدات منيستر حبريتانا هاجر إيرترا أتو يمان قبر مسكال مجم ناي بي بي نجرنياتاتن زرقحت ورن كادرتاتن I do not wish to use the new rather general نعاتاتهم نخلط أعرف تنتقملون نخلق على كتكام يدلني كن قديتاي خا نبلتقنا يزعجي نبلتقنا بزقنا من قديو which is actually Eritrean Ethiopian أبتبغون أي ولا ندبلوماسيا أو نمتبغي كزربات علي لبزوانسي لازم ماسك زي ماسك عليها دايركت اتاك يزلو كم تنساتهم دارجا ميت جزيه كتقعنا خلو بزخف امن قدي بزو كل ملك كتقعنا خلو صحت غا من سيرترا كملس كله صبغي ولا ون بحيل زباله ولا ون بكبرهم بزي قدل من قد انت خونو صقم يبلون باش كمان صبغي معناته هذا جزيه تخكلني عمل ستدهبنا يوم نعكات ونابل علينا نقم عبلو سلازي قبرهم أوي وندفرها يوم كما سلام سلازي seems to be engrossed in an intensive daily campaigns of defamation and demonization against Eritrea. سلازي بلتقنان كادرتاتون داخرتناتون دارجع أبناء كتسالي معلتاوي intensive زخا بزعق من قدي نتي propaganda ناتهم نكسفحفحو أنصار إيرترا نمسيت عن إيرترا نمبلشاون إيرترا نمدخام بزبلت يشرحوا لكم زلون زعجي أبي ده حسينا مسلكم نيرتراو كهندنا كيس الولا هيسألوني يبلني يجني يرتراوين يسألونا يمكن نخالم محبر سب عالم بالتعميو زهسي إيماجنا يرترا دلهمت مخانا سيطان مخانا ترجم زي بالله موت مخانا قال زاربو محبر سب عالم كله الوالو كله سعادة ديو كله عرب ديك سمع خلو تنا يرترا جس كي رغب خلو أنت ده يسمعيه نعتاتهم كأمن ويو نعتاتهم كقبل خليس لذي نيرترا توريزم دي قليلو نكي حسب زعلتو خون خليو that's why دما أقداسي challenge خد قبران كتمل سالون زلكا in this pathetic campaign is Eritrea's history, policies and development strategy and potential as well as regional role continues to be solid with vindictive and malicious harshness. The recent refrain revolves around Eritrea's familial ill will against Ethiopia to disrupt its economic progress. حجي انتايو تي ابزي قرباوان بصعق ولا ونتي تاخاتبلوت نايبلصقنا ምክር ቤት ኢሎም ዝገበርዎ
معبالنا إيرترا نا إثيوبيا نقدميت نخي تخيد إثيوبيا نبلسكنا نخي تبل قطبا إثيوبيا نخي عبي حزب إثيوبيا كاب دخلنا نخي وت صلاتنا بفلاي دماتهم كل جزينا ينوح جزي صلاتنا نبي إيرترا نقول سند تكوري زيارة نبي إيرترا ينيرو بكل من قدي حنفش فشيت ولا له حسيدا ملنا أني أو ملنا سألي أو ملنا نابل عزيز الرب بزعي ولا تقدرتاتو دمانهم مشيت تنزل وزلو إيرترا ولا هذا بروجكت كيف متكلم هنا كتماتات معبيل نادو صرقيات سريح نادو اتليست في أديس أبابا زقبروا بفيديوهات بكل عينة ناس يروحوا زقبروا له كتصالي ምናልባት ኣብ ሶሻል ሚዲያ ድሪኹሞ ትኾኑ ኢኹም ኤርትራ ከመይ ይገብርዋ ኢትዮጵያ ከመይ ይገብርዎ ንኣዲስ ኣበባ ከመይ ይገብርዎ ብጀካ ኣዲስ ኣበባ እቲ ኢትዮጵያ ካልኣይ ግድሶምኒ ትግራይ ከመይ ኣሎ ዓፋር ከመይ ኣሎ ገለ ይግድሶምኒ ኣብ ናይ ኢትዮጵያ ካላንደር የለን እሱ ኣዲስ ኣበባ ጥራይ ኣዲስ ኣበባ ከማንቲ I don't know ትቦሌ ገለገለ ከባቢታት ኣው ዘሎ ጥራይ ዘገድሶ እምበር ሙሉ ኣዲስ ኣበባ እውን ኣይኮን ሕጂ እሲዩ ከም ንቡር ጌርካ ተወሲዱ ያባቶ ኣራይ ንሱ ንግደፎ ኤርትራ እንታይ ትብል ኣላ جيت تنساتهم إيرترا تحسدنا لا زبلوه كمل سلام على نهاية والسك حنتي ترجمة رخيبة نيرة نخالة جندا لهم زجبر وايجن sometimes it can help أنا بتاع analysis كأتو من تان أقدمتي حمريتا عتر زبالهم ترجمة سي أديس أبا إيرترا بغضبها معبالو جروابتا أيتقن إني أقعد أستد نقبل منستر زينا إيرترا يمان جبر مسكال أزر عربي رؤيته هبلام جزء أصل في بلسقنا إثيوبيا إني إيرترا أب مكفان مسيت أن تسأمير يزولو كتب لي إيرترا كسيسا زلام منستر زينا إيرترا تمالي أبزوز أتقامو أجرو قبل على إثيوبيا زيك أرسلي علوا نزبل بوجن سلف بلسقنا زموت أكسيم مسر زبلي كبل نتي قلام إيرترا نجس جاسن بلسقنا نحجرات نايزي ملا زوبام أزيات لدنا تبليم منستر يمان تشارل جليز أبز حلفوا سمن آخر زي كايد بيتم خسال في بلسقنا أبزوز مجلسهم استناو حكي ناس تخلفوا مسألاتهم إيلو زجلس حيلتات استفلا على ميلاتات تقيمهم أبي إثيوبيا جيت تكل على يفتنوا كم زلوا يكسسهم تبقدم مع مصر أبي أحمد زمرح ود بلسقنا لتهم زخسهم حيلتات بسم أيت قسمي نيرم أنتخنا جن أبز قرب أوان كابن نابن أسمرا عدي سبان كجبر صنحم نايك علات من اللوات التي عمو كلسين هجرات تفتير زلوتريم زملا ختم خانيم تعذب تزقلزم كلسين هجرات أنصار حدن زقوم تقامتي بمدقاف كابتي عبد الدشن عسر شمنتن زعوج اسم معنى السلام محزنة ناب داجماي متفنانين تمنيسان وجن مرحيتي بياك أدماء مصر أبي أبز حلف كل تعامتات كوها بس أنا حمق لجتات أفرق بحر مركب لا لا ونتقول دايكوين مغربو ناب حدش جيتن زباوي زي قعن نامرحه سقعت فطير يسلم ناتنا عين هبن زيناتنا عين دلن زبل نايكر مربعك في الزمن مجلسي بريزيدنت إيرترا إسياس أفريقيم زي خاخرة منيستر حجرو بمعبالو جروبيتا كم زي تقنيو موجيتهم أبز غرب أوان حيلتات إيرترا أبتغراي زركبلو على مريت إثيوبيا حزم كم زلهم سمزي منجستي إثيوبيا الناخص يوم مسيام إيرتراجن سرا كم نريد زلنا تكسي سفح زبالن كم زنبرن إيرترا دما مجمريا بحثر زبالن نتي أوريجينال قام مسمع قداسي كل زي كابت أوريجينال تتبقسنا تبغيو إيرترا سنة جروبتنا كم تدلن زيرو سام جاي مال دما أنا قسعر نسخات سعر أنا كعب نسخة ودق زعينتو بوليسي كم زي تختلن أبت كبابي كل بحد أنت معبله سنة نجر مخانون إيرترا بحما تطمتو نجر كم زي بالله يوز نجر يوم حبيرم زلو إيرترا زدما تخكلنا دبلوماسيا وقام قاي كثر خلته أب تاريخ تمريسنا انترينا إيرترا كل جزء ناي كالوت وجن تصعبوتاتن تقبلي تنبر سداديت كوينايت فلسطينيا سلازي زبس تاريخ ندعي تمريس كتاريخها مريت إيرترا حزب إيرترا كساقي ومبر دوبات سجيرون خالق زجبرلو كنتات عيراني كي تقصقص دما أي بجسني نابزخونه زبل مجلسينا نرزلنا تزي it's well known mantra تزي نات زي ناتنا عين دلن ناتنا دما عين هبن زبل كابزي وزمت بزبل قال كاب تقوليش له مالتي كتيلو أب حنتي سالسيتنت منيرا سالسيتنت بي أبي صبوغيرا ما يقلت وان مثلا نابزي يا سالسيتنت منيرا قد داسيت أبزي أي توانا لو انت خوينا مسجيرا ما نمعبالة تملكت أقدر أسند بني راسال سيتي إيرترا أقطعت كم زلوا كم تقلت يا عزيا I think سجيرو مالو توم تيمنا تاي كوينو ما يدونو تاسال سيتي كان أقدر أسيت يعني رانعي تقدر سادم من تهدبل إيرترا نخت معبل زدلت أقطعت تفترة وحبتي natural resources يكون كله كله كم زلوان تي تعرف زلوا من البتة زقلت وأنت بزربات زربت أنا أنت الآخر ياسك قلت كده حد سلزنا براني if I can find it somewhere abidi neruti تغلط أنا أكون it's funny I think delete كريه مثلا بزخانة تي زلوا كنتات
نمردو زاكل زنقركم زلوا فم صلاتهم يا ما سكند يا تصحفت قدميت يعني رمسلني يا بتسالسيت تاريخ ما قطر 3 نيرا سجيرو ما سلصنهم ኤርትራ ዝኣክል ተፈጥራዊ ሃብቲ ከም ዘለዋ ልዕሊ ኩሉ ድማ ፈጠራውነት ዘለዎ ኢንዳስትሪስ ማለት ፈጠራውነትን ጻዕራምን ዝኾነ ህዝቢ ከም ዘለዋ ንሱ ድማ ካፒታል ናታ ከም ዝኾነን ንቁጠባዊ ዕብየት ናታ ንምፍጣር ድማ ኣብ ኩሉ ዝከኣላት ትገብር ከም ዘላን ኣብ ተበግሶ ክትወስድ ከም ትኽእልን ንዑ ድማ ናይ ዞባዊ ሰላምን ርቃትን ከም ኣገዳሲ ነጥቢ ከም ዝርእይዎ ገሊፆም ነይሮም ስለዚ ተሰለሰ ነጥብታት በዚ መንገዲ እዮም ክገልጽዎ ፈቲኖም ኢትዮጵያውያን ግን ነዚ ናይ ኤርትራ ብዝሰፍሕ መልክዕ እውን በኣሉታ ክመልሱሉ ርኢየ ኣለኹ ትመልስናቶም ኣገዳሲ ስለዘይኮነ ናብኡ ገጽና ክንርኢ ይኮና ሕጂ ነዚ ቤናይ መቃን ክንርኢ ኣለና ኤርትራ ትምልሰሉ ዘላ መድረኽ ኣብ ከመይ መድረኽ ኮይና ኢና ኢትዮጵያ ከስለምታዮም ናባና ነገር ጥራይ ዝደልዩ ዘለው ሓደ ኣብዚ እቶም ገለ ካብቶም ሚድያታት ናቶም ዝገለጽዎ ክህበኩም እቲ ዓቕሊ ጽበት ክሳዕ ክንደይ ተበፂሑ ከም ዘሎ የሚፈላለጉ ኃይሎችን በጥቅም ማስተሳሰር ኢትዮጵያን በሁከት ውስጥ ማቆየት ይገዳደሉልኛል ብዬ ስጠብቃቸው ሲመካከሩ አየኋቸው ገዳይና ሟች ናቸው ያልኳቸው አንድ ላይ ቁጭ ብለው መወያየት ጀመሩ ይህ ብልጽግና ባለፉት ወራት የሚያሰማው ሙሾ ነው ነጠላውን ዘቅዝቆ የሚያለቅሰው እንባ ምንጩ የኢትዮጵያ ፖለቲካ ኃይሎች አንድነት ያስፈልገናል ከብልጽግናና አለቃው ውጪ ጠላት የለንም አገራችንም ሰላም ያስፈልጋታል ብለው የጎንዮሽ አለመግባባትን ለመተውና ለማቆየት መስማማታቸው ኤግዛክትሊ እጂ እቲ ቀንዲ ንዓታቶም ኡይ ዘብሎም ዘሎ ጸገም እዚ ውሽጣዊ ጸላእትና ብሕቡ አጀንዳ ተራኺቦም ንመንግስቲ ናይ ኢትዮጵያ ንምግንጻል ብዙሕ ጻዕሪ ይገብሩለው ወላ በሃገራዊ ቴሌቪዥንም ዝብሎ ዘሎ ከተሓዘልኩም ሳክት ካብ ዜሮ ተበጊስታ ይመስለኩም በረከት የተቃቀሳቸው ነገሮች እንዳሉ ሆኖ ለምንድን ነው ኢትዮጵያ ታሪካዊ ጠላቶቿ አይን ውስጥ የገባችውና ይሄ ሁሉ ረብርብ የሚደረገው የሚለው ነገር እኛ ኢትዮጵያን ማወቅ ያለብን ይመስለኛል ምንም በየትኛው መስፈርት ብንመጣ ምክር ቤቱም እንደተጠቀሰው ያለፉት 7 ዓመታት ኢትዮጵያ እድገት ያሳይችበት ይሄ እድገት ደግሞ ዝም ብሎ በቁጥር የሚገለጽ ሳይሆን መሬት ላይ ያለ የዓለም አቀፍ ተቋማትም ጭምር የመሰከሩት በአይን የሚታይ በእጅም የሚዳሰስ እንደሆነ ይታወቃል ምክር ቤቱም 3 ዋና زيتي زبلكم صنع كنتاي زبل صلو زيجي ኢትዮጵያ ስለምታየም ታሪካውያን ጸላእታ ንዕግርግር ክገብሩላ ክበታትንዋ ሽግር ክፈጥሩላ ዝመጹ ዘለው እዚ ድማ ኢትዮጵያ ሩኡይ ዝኾነ አባይታ ዝረአ ምዕባለን ግስጋስ ሰንተር ስለዘላ ካብ ቀንስ ተበገሰ ምዃኑን ቁልጡፍ ምዕባለ ትገብር ከም ዘላ ድማ ዓለም ሙሉ ይምስክረላ ኣሎ ምክንያቱ ዲፕሎማት ናይ ኣብ ኢትዮጵያ ዘለው ዲፕሎማት ይኹን ቱሪስት ካብ አዲስ አበባ ወጻይ ስለዘይከዱ ክኸዱ ስለዘይደልዩ ጎንደር ዝበሃል ናይ ቱሪስት ቦታ ይነይሩ ናብኡ ዝኸይድ የለን ሎሚ አክሱም ናይ ቱሪስት ቦታ ነይሩ ናብኡ ዝኸይድ የለን ናብ ካልእ ክፋል ናይ ኢትዮጵያ ዝኸይድ የለን ታንቆ ናይ ቱሪዝም ቦታ ዝብልዋ አዲስ አበባ ኮንፈረንስ ዲ ገለዲ አዲስ አበባ ካብ ወጻይ ብውሕስነት ክንቀሳቀስ ዝኽእል ሰብ የለን ግን አዲስ አበባ ጥራይ ማዓት ስርቅን ካልእ እናሃለዎ ንአዲስ አበባ ጥራይ ስለዝዓቀቡ ከም ኮንፊደንስ ናይ ቢዝነስ ተወሲዱ እንታይ ይገብሩሎም ኣለው ትሪእዎ ኣለኹም እዚ ድማ ንዓና ንኤርትራውያን ይሕስዱልና ኣለው ዝብል ዘረባ ብተደጋጋሚ አንጻርና ዝጥቀሙሉ ዘለው እዩ እቲ ዘገርም ኩነታት እዚ አጀንዳናቶም እቶም ጸላእቲ ኢና ኢሎም ዝገልጽዎም ዘለው ፋኖ ይኹን ሸነ ይኹን ህወሓት ኩላቶም ሓደ ጸላኢና ኢሎም እዮም ዝሓብሩ ዘለው ይብላሉ ሚድያ ሳቶም ድማ አብይ አሕመድን ብልጽግናን ጸላኢና ኢትዮጵያ ኢሎም እዮም ዝሓብሩ ዘለው እምበር ኤርትራ ብድሕሪ መጋረጃ ስለ ዝሕብረቶም ኤርትራ ስለ ዝበለቶውን ንኤርትራ ሰሚዖም ሕራይ ዝብልሉ መንገዲ እውን ኮይኑ ኣይነበረን ስለዚ እቲ ኩንነትን እቲ ንሳቶም ዝጥቀሙሉ ዘለው ስነመጎትን ንበይኒ እዩ የግዳስ ሓንቲ ነገር ዝያዳ ክትበርሃልና ዘለዋ ኣብ ንመድሓን ብዙሕ ተበግሶታት ይድውሰድ ዘሎ ንዓቢ ኣብ ስልጣን ንምጽናሕ ኣብ ዓቢ ንክቕጽል ዝግበር ዘሎ ሸበትበት በቲ ቢዝነስ ኮሚኒቲ ክንሪኦ ኢና ቅድሚ ናብኡ ምኻድና ግን እቲ ተመሳሳሊ ሓይሊ ንአብይ አሕመድ ንምድሓን ዝጎይ ዘሎ ኣብ ካልእ ቦታ ድማ ተመሳሳሊ ጉዕዞ እዩ ዝገብር ዘሎ ኣብዚ ስሙ Djibouti has met to consider its response to the United Arab Emirates' decision to bar Sudanese aircraft and ships from its territory. It comes amid an escalating diplomatic crisis between the two countries. In the Saturday meeting, Sudan's Security and Defense Council said it had reviewed measures taken by the Emirati government. The UAE also suspended all maritime dealings, including transit shipments, and barred all ships flying its flag from calling at Port Sudan. Our correspondent Momin Al-Maki is following this story for us. He joins us live now from Port Sudan in Sudan. What more can you tell us about Sudan? እንታይና ንርኢ ዘለና ኣብ መንጎ ሱዳንን ኢማራትን ዘሎ ሽግር ናብ ዝለዓለ ደረጃ በፂሑ ከም ዘሎ እንታይ ይስኻ ሱዳን ኩሉ ዓይነት ስጉምቲ ክትወስድ ከም ትኽእልና ኢማራት ምንቅስቃስ ኣብ ከባቢያ ምዝመጽእ
ንኩሉ ኩነታት ስጉምቲ ክትወስድን ክትከላኸል ከም ትኽእልን ንድሕነታ ዘድሊ ኩሉ ዓይነት ክትገብር ከም ትኽእልን ክትነግር ከላ ኢማራት እውን ካብኡ ብዘይስንፍ ዝኾነ ይኹን ነፋሪት ይኹን ሓይሊ ባሕሪ ይኹን ናይ ሱዳን ነፈርቲ ናይ ሱዳን ኣብ ክልል ኣየራ ክመፁ ከም ዘይብሎምን ዝኾነ ይኹን ምንቅስቃስ ኣብ ናታ ቦታ ክህሉ ከም ዘይብሉ ድማ ንሳ ኣትሪራ ኣጠንቂቓን ንዝኾነ ይኹን ጥሕሰት ድማ ስጉምቲ ክትወስድ ከም ትኽእልን እያ ትዛረብ ዘላ ስለዚ ኣብ መንጎ ሱዳንን ኣብ መንጎ ኢማራትን ዘሎ ባእሲ ብወግዒ እናኾነ እዩ ዝኸይድ ዘሎ ኢማራት ድማ ላዕለዋይ ኢድ ክህልዎ ዝደሊ እዩ ላዕለዋይ ኢድ ማለት ንሱዳን ነቲ መንግስቲ ናይ ሱዳን ዝበሃል ዘሎ ክፍንቅሎ ካብ ቦትኡ ከኣልዮ ከውድቆ ዝደሊ ዘሎ ሓይሊ እዩ ክኾነሉ ድዩ ኣይኮነሉን ካላርሲ እዩ ዓቕሚ ኣለዎ ድዩ የብሉን ድሮ ኣትሊስት እንተወሓደ ካብ ሱዳን ኣውፅዎም ኣሎ ካብ ሱዳን ደፊዩ ካብቲ ካርቱም ይኹን ካብ ካልእ ቦታታት ንኢማራትን ነቲ ሕመቲ ዝበሃል ዘሎ ሓይልን ኣርኤስኤፍ ማለት እዩ ደፊዩ ኣውፅዎም ኣሎ ስለዚ to some extent ኣብ ባይታ ፅቡቅ ዝኾነ ስጉምትታት ይገብር ስለ ዘሎ እቲ ኢማራት ዝገብሮ ዘሎ ተበግሶታት ውፅኢት የምፃሉ ስለ ዘሎ ጠቕላላ ክብድሆ ነቲ ኢማራት ዝበሃል ኣብ ውሽጢ ሱዳን ዘሎ ሓይሊ ክብድሆ ይዝፍትን ዘሎ ዕሱባት ወታደራት ናምፅአ ከሎ ዝሃረምዋ ድማ ሓንቲ ዓባይ ኣብነት ሰራዊት ሱዳን ኣንፃር ኢማራት ዝገብሮ ዘሎ ተበግሶ ዘነፀረ ኩነታት ከም ዝነበረ እዩ ዝንገር ዘሎ እዚ ድማ ብፍላይ እቲ ኢማራት ዝበሃል ሓይሊ ኣብ ሱዳን ዘለዎ ፅልዋን ዓቕምን ድሕር ተዳኺሙ ወይ እውን ጠቕላላ እንተተሳዒሩ ንኢማራት ናይ ብሓቂ ዓብ ፅፍዒት ክኸውን ዝኽእል ኢማራት ድማ እቲ ሞመንተም ሉዝ ዝገብርዎ ከም ዘሎ ዲፕሎማቲካሊ ብዓለም ደረጃ ሕማቕ ስምብራት ይመፆም ኣሎ ምክንያቱ እስራኤል እቲ ከም ኣብነት ዝጥቀምሉ ዘሎ ክሳብ ክንደይ ናይ ዓለም ተነፅሎ ይመፅ ኣሎ ኢማራት ድማ ተመሳሳሊ ምናልባት ክንዲ እስራኤል ኣይበፅሕና ኣሎ ግን ኣብ ብዙሕ ነገራት ብቀይሕ መስመር ብቀይሕ ብኣሉታ ብካልእን እዩ ዝጥቀስ ዘሎ እዚ ድማ እንታይ ዝፈጥር ዘሎ ነቲ ኩነታት ንክቕያር እቲ እሳት ክትተሎ ዘላ ኩነታት ንክቕያር ኣገዳሲ እዩ ሓንቲ ንሕና ንምናያ ዘለና እዚ ናይ ኢማራት ሓይሊ ዝወደቐሉን ዝደኸመሉን መዓልቲ ወይ እውን ኣትሊስት ኣብ ሱዳን ተተሳዒሩ ኣብይ ኣሕመድ ምርጫታት ናቱ ኣዝዩ ፀቢብ ካውን ከም ዝኾነ ኢና ንፈልጥ ብርግፅ ኣብ ሱዳን ስለተሳዕረ ኢማራት ኩሉ ነገራት ኩሉ ስትራቴጂ ናቱ ክገድፎ እዩ ኢልካ ክዝረብ ዝኽእል ኣይኮነ ስለዚ ኤርትራ ሓያል ኣቃውማ ክህልዋ ከም ዘሎ ከብርዱ ጌርና እቲ ኣብ ሱዳን ዝኽተልዎ ዘለው ካብ ሱዳን ካብ ዝወፁ ዘሎ ሓበሬታታት ከሪአኩም ሓንቲ ቪድዮ ለንቀነ ሓደ ቱርካዊ ቀደም ኣብ ሱዳን ዝቕመጥ ዝነበረ ዘውፃ ስእልያ ናብ ሱዳን ምስ ተመለሰ ሕጂ ኣብ ካርቱም ምስ ተመለሰ ዘውፃ ቪድዮ እዚኣ እውን ኣብ ዝሓለፈ ኣፍራ ዝበሃል ቦታ ከሪአኩም ከለኹ ኣርአኩም ነይረ ሕጂ ድማ ካልእ ቪድዮ ቀዲሑ ንስ ይውፅዎ ነይርቲ ናይ ኣፍራ እውን እዚ ትሪእዎ ዘለኹም ካርቱም ከመይ ዝበለት ሰላማዊት ከተማ ምዕባለ ዘላ ብፍላይ ከም ኣማን እስልምና ድማ ብዙሕ ነገር ክትገብረላ ትኽእል ብዙሕ ፅቡቅ ዝነበረ ከተማን ሃገርን ሱዳን ከምዚ ኢላ ክሪኣ ከለኹ ናይ ብሓቂ ሓዚነን ጉህየን እየ እናበለ እዩ ፅሒፉ ዘሎ ኣብ ጥቕሚት ተሪኹሞ ኣይረኣኹሞ ነበር ኣብዚ ኢሉ ኣሎ ኣብ ሱዳን ዝቕመጥ ዝነበረ ሰብ ምዃኑን ኣብ ካርቱም ዝቕመጥ ዝነበረ ከም ዝኾነን ብዙሕ ሰዓታትን ብዙሕ ግዜን ዘጥፋ ኩሉ ሃገር እያ the people of Sudan must stand firm and strong against the UAE backed RSF militia because these lands, their people and their heritage deserves more. May your beautiful country. ህዝቢ ሱዳን ብሓደ ክሓብር ኣሎ ብሓደ ደው ክብል ክኽእል ኣሎ ነዚ ሕጂ ዘሎ ሽግርን ዕንወትን ክሰግሮ ተኮይኑ እዛ ሆቴል ትሪእዋ ዝነበርኩም ኣብ ሱዳን ፕሮባብል ኣብ ኣፍሪቃ እውን ገለ ካብተን ዝፀበቓ ሆቴላት እያ ትበሃል ነይራ ኣብ ገማገም ናይ ኒል ዝተሰርሐት ናይ ብሓቂ ፅቡቅ ዝኾነ ትርኢት ዝነበረ እያ ውሽጣ እኳ ክኣትዋ ኣይከኣልኩን ነይረ ግን ኣብ ጥቃዓ ስራሕ ይቡ ይሓልፍ ስለ ዝነበርኩ ኣሜዚንግ ቪው ነይርዎ እቲ ቦታ ዳርጋ ንኒል ፃዕዳ ኒልን ሰማያዊ ኒልን ክልቲኦም ዝራኸብሉ ቦታ ኣብቲ ከባቢቲ እዩ ማጂክ ዝኾነ ቦታ እዩ ኣብያ ተሰሪሓ ነይራ ሉክ ኣት ዲስ ከመይ ገይሮም ኣዕንዮሞ ከም ዘለዉ ናይ ብሓቂ ኣብ ውሽጢ ኮይኖም ድም ድዋጉ ነይሮም ኣይ ዶንት ኖ እቲ ኤርፖርት ናይ ክንደይ ሚልዮናት ከምኡ ዕንወት ወሪድዎ እዚ ከዓ ሱዳናውያን ብሓደ ጠጠው ኢሎም ሕብረቶም ክሕይሉ ስለ ዘይከኣሉ ዝተፈጠረ ፀገም ምዃኑ እዩ እዚ ክንብል ከለና ሱዳን እዚ ኩሉ ዕንወት ወሪድዎም ሕጂ እውን እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ሌትስ ቢልድ ኣወር ካንትሪ ነዚያ ተቆፃፂርና ዘለና ርኢና ኣለና ሕጂ ናብ ዳግማይ ህንፃ ንእቶ ሱዳናውያን ሰብ ራእስማል ሰብ ትካላት ተመለሱ ዓድኹም ስርሑ ዓድኹም ኣማዕብሉ ዝብል ዘረባ ካምፔይንስ ብብዝሒ ዝግበር ዘሎ ስለዚ ናብዚ ዘለዎ ኩነታት ነዚ ንሱዳን ንክነሕውያ ቀደም እውን በዓልና ኢና ሃኒፅናያ ሕጂ እውን በዓልና ክንሃንፃ ንኽእል ኢና ዝብል ጭርሖ ይኹን ኣዘራርባ ብዝሰፍሐ መልክዕ ንሰማዕ ኣለና ሱዳናውያን ከም ወትሩ ኩሉ ግዜ ፅቡቅ ኢና ንምነየሎም ከምዚ ሕጂ ተበጊሶሞ ዘለዉ ናብ ፅቡቅ ገፁ ክኸዱ ኣምላኽ ድማ ነቲ ወሪድዎም ዘሎ ሽግር
نمدحان كحجزهم تسفان جبر أبجر بيتنا نخلهم قربتنا سلامًا ركعتن سنتنا نمني له كل لاين عنا دم كمينا نمني بنعنا سلدي كوننا عتاتهم حما كقاتهم مدلية لنا إذا كم زيلو نهلو خلو بخالق قصد ما كريا كن كل هلنا أب جبت زقاتهم زلو جبت زبهال دم حركاتهم بيج بلايرز هبز قد دايزي أبي أحمد نجرد زبهال ديجا نكمرق أبز زقايل زلو تن حجرات ناي تفاسس ناينيل زخنا على أوغندا أبغون إثيوبيا كون ويمز دل زلو انتخونه بريزنت نا أوغندا صحتي مجاشا زغيد ناب كايرو ناب جبت خير خمسة الله يزن جرزلو زغا نابي أحمد بيجلوس أبك سارة مخاني يزن جرزلو Uganda's Yoweri Museveni has arrived in Cairo on Monday for a 3-day official visit at the invitation of Egyptian President Abdel Fattah al-Sisi in a diplomatic mission aiming at strengthening bilateral relations and advancing regional cooperation on the River Nile. on the Nile River. ስለዚህ እዚ ሓደ ካብቲ ዲፕሎማሲያዊ ተጽዕኖ ኣብ ልዕሊ ኣብን ብልጽግና ንምግባር ዝግበር ዘሎ እዩ ኡጋንዳ ሓንቲ ካብተን ኣብይ ኣሕመድ ዝያዳ ዝስዕረላ ዘሎ ሃገር ኣብ ጎኑ ንኽትከውን ዝያዳ ማራይ ዝስዕር ዘሎ ንኡጋንዳ ኣብ ጎኑ ክገብር ፊልድ ማርሻሉ ይሰድድ ካሊእ ይሰድድ ብዙሕ ነገር ይድፍትን ዘሎ ምክንያቱ ገለ ካብተን ናይ ተፋሰስ ኒል ሃገራት ስለ ዝኾነት እዚ ኮይኑ ተሪፉ ግን ግብፂ ስዒራቶ ናብ ግብፂ ናይ 3 መዓልቲ መገሻ ክገብር ምኻዱ እንታይ ዓይነት ዲል ክገብሩ የማው ኖበዲ ነውስ እዚ ኸ ንኣብይ ኣሕመድ በይኑ ከም ዝተርፍ እዩ ዝገብሮ ዘሎ በይኑ ናይ ዝተረፈ ድማ እንታይ ክፈጥረሉ ከም ዝኽእል እዩ ዝንገር ተፅዕኖ ኣብ ልዕሊኡ ዝመፅእ ምስ ዶናልድ ትራምፕ ኣብ ጎኒ ግብፂ ክኸውን ከም ዝኽእል ዝረአ ዘሎ እተን ካልኦት ሃገራት ኣብቲ ተፋሰስ ኒል ዘለዋ ድማ ኣብ ጎኒ ግብፂ እንተኮይነን ወይ እውን ንኣቢ ከምቲ ዝድለ ክድግፍዎ እንተዘይክኢለን ኣብይ ኣሕመድ بدرجة ناي أمريكا يكون ناي معربيان هاجرات كم هون أب حبرة أفريقيا زاكل دقف كركب سلزي كل مليسو تسعنك ما تصير خلي سلزي تعندرا بيمان أنت قام زجبر زلو أنت يوتي تيم تعال خمسة عن ردلنا سلزي during the Entebbe talks Museveni said that the greatest threat to their river are not geopolitical disputes but environmental degradation and underdevelopment in the upstream countries. He cited deforestation causes the government دايزبل زلو مسافيني على كابتن أزيم جرحات بوليتيكية تاتيو تي روبا مايك ما تأكم تدلين تخينكم جبسي نتي environment ويكانت أكبابنا بعلو غاندا من بسنك دركن كالن تماي تطويلو توحيد كي يقدل أب هنساتنا عدنا تحاببرونا يبلو مالو سلازي جبسي زلوا من زي بلو من أبزين هكرازياتهم إنفستن خقبرو يقددلو سلازي خمو غير كي خرب حاجات تقبر مساهم دو كنبل تقينا بمتكلم بسقطكم سلازو خلنا يكوناني زبالة بوليتيكا خمس زبالة انتي تربحني كل جزء ربح انتي تهم انتي تقبلي سلازي زي مسافيني دما كل جزء مسربحي نعبي مسحا خون تقينه قال جبر اللي كم زبلو نجيب سلما كم زياده نزر بعدما نابو كصقع كم زخلينا نرزلنا و بوليتيكا راسحيو ግን this is how you play مسافيني نعمتات بسلطان كوفي لله he knows كما يجرك نتوم تفلاليو حيلتات سكويست تقبرهم نرشا نتشاينا كما يجرك سكويست تقبرهم مرأيه دلي اجي እዚ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ኣብይ ኣሕመድ ምስቲ ኩሉ ዘለዎ ፀገም ከመይ ይግበረሉ ኣሎ ሃኸሪኩም Now we're seeing intense and brutal conflicts in other major regions like Amhara and Oromia. Exactly. In Amhara, the Fano militia, who were once absing economy will. Ethiopia is in a state of free fall. We're talking about rampant inflation that has seen the price of food multiply, making basic survival a daily struggle for millions. For a recent graduate with skills ሕጂ እንታይ ንርኢ ኣለና ኣብዚ ናይ ብሓቂ ዘገርም ኩነታት እዩ ዘሎ ኢትዮጵያ ቁጠባዊ ቅልውላው ኣጋጢሞ ከም ዘሎ ብብርድዩ ብኻልድ ብኩሉ መንገዲ ኣብ ኣዝዩ ከቢድ ኩነታት ኣላ ንብል ኣለና ሓደ ካብቲ ኢትዮጵያውያን ዝብልዎ ዘለዉ ስምዑ እቲ ዓለም ግን ብኸመይ ከድሕኖም ይፍትን ኣለካ ኸሪእኩም እየ ላይ ቆጣሪ ገጥሞ ላየሩ ችን ላይ እና ፍንጫችን ላይ ቆጣሪ ገጥሞ ላየሩ ብቻ ነው ይቀር ላይ ለምን ተነፍሰው ወደ ውጭ ለምን አስወጣውና ወደ ውስጥ ለምን አስገባው መቁጠር ብቻ ነው ይቀር ብር እንደዚህ የተጠማ ብር እንደዚህ የተራበ ስርዓት እኔ ሰምቼም አይቼም አላውቅም ከ70 ሺህ ብርና ከ80 ሺህ ብር ተነስተሽ 700 ሺህ ብር ግብር ትላንት ላይ ሰማሁት ነው 70 ሺህ ብርና 80 ሺህ ብር ይከፍሉበት የነበረው ግብር 700 ሺህ ብር አምጡ ብለው ለመዝጋት የተሰለፉ ሰው ትላንት ላይ ሰማሁት እዚ ዘረባ እዚ ሰምዖ ዘለና ተራ ዘረባ ኣይኮነን እንታይ ማለት እዩ IMF ማዓት ገንዘብ ሂብዎ ኣሎ ንኣቢ ከተማታት በለጭለጭ ብላሎ እቲ ብድሕሪ መጋረጃ ንክገብሮ ዝሕተቶ ዘሎ ድማ ታክስስ ግብሪ ንላዕሊ ከምፅሎ መንግስቲ ኣታዊታት ናቱ ካብ ግብሪ ስለ ዝኾነ ግብሪ ዝያዳ ክዓቢ ክኽእል ኣለዎ
ስለዚህ 70,000 ዝኸፍል ዝነበረ ሰብ 700,000 ብር ግብሪ መጽይዎ ትካላቶም ንከዓጹ ተመጊሶም ዘሎ ብዙሓት እዮም by the way activists ናይ አብይ አሕመድ ካድረታት ሓደ ቅሉዕ ደብዳቤ ናብ አቢ ኢሎም ጽሓፍዋ ቤክስርየ ነይረ ብዙሓት ትካላት ኣብ ኦሮሚያ ብከምዚ ኩነታት ትካላቶም ንከዓጹ ሓደጋ ወዲቕዎም ከም ዘሎን ፍሉይ ቆላሕታት ከም ዘድልዮም በጃኹም ነዚ ተገንዚብኩም ዝዓክል መልሲ ሃብዎም ዝብል እዩ again ሕቶ ናይ ግብሪ significant ንላዕሊ ይኸይዱ ዘሎ ልክዕ ከምዚ ዊልያም ሩቶ ኣብ ኬንያ እንታይ ድዩ ትዕግርግር ነቲ ህዝቢ ዝገብሮ ዘሎ ኣብ ፓምፐር ድዩ ኣብ ናይ ተኸተሎ ሞዴስ ናይ ደቂ ኣንስትዮ ድዩ ናብ ዘይቲ ድዩ ኣብ ሽኮር ድዩ ኣብ ኩሉ ግብሪ ከልዕሎ ተገዲዱ ዕዳናት ክትከፍል ተኮይንካ ኣታዊታት ክትዕብለካ ኢሎም ነቲ መንግስቲኻ ካበይ ኣታዊታቱ ዝዕቢ ካብ ታክስስ እዩ ካልእ ኣታዊ የብሉ ምናልባት ወርቂ ዝሸይጥ ተኮይኑ ወይ ገለ ካብኡ ክረክብ ይኽእል እዩ ግን ዝያዳ ኣታዊ ናይ መንግስቲ ካብ ታክስስ እዩ ታክስስ ካ ግብሪ ማለት እዩ ግብሪ ኻ ኣጸቢካ ክትዕብያ ኣለካ ንመን ኢኻ ግን ትሃስብ ነቶም ኮርፖሬሽንስ ኣይኮንካ ትሃስብ ኮርፖሬሽንስ ኩሉ ግዜ ሉፕሆልስ ሽጣራታት ኣለዎም መውፅኢ ንመን ኢኻ ትሃስብ ነቲ ተራሰብ ነቲ ሰራሕተኛ ኢኻ ትሃስብ ሰራሕተኛ ብምንሃር ዋጋታት ድከቱ ፀጊቡ ዘሎ ነቲ ወሃቢ ስራሕ ትብሎ ዘለካ ትካላት ድማ ልዕሊ ዓቕሙ ግብሪ ንክኸፍል ተሓቲትካዮ ወይ ትካላት ሓደሽ ንክኸፍት ኣይግደድን እዩ በቲ ዘለዎ ድማ ናብ ስርቅ ናብ ካልእ ክኸይድ ኢኻ ትግድዶ ዘለካ ስለዚ እቲ ኩነታት ኣብ ኢትዮጵያ ዘሎ እንታይ ከም ዝመስል የተሰለፉ ሰው ትላንትና የሰማሁት ከግብር ከምን ደግሞ አልፎ በየመንገዱ ያሉ ቅጣቶች ደግሞ በጣም በቃ ለመግለጽ የሚያዳግት ነው ከትራፊክ ቅጣት ጀምሮ ያሉት የትኛውም ሰው ሰርቶ መኖር በቃ ተስፋ እንዲቆርጥ ነው ያደረገ ያለውና ባት አለ የገቢ ግብር አለ እንደዚህ ያልሽ ብትደማምሪያቸው ወደ 71% 29 አካባቢ ለሱ ያገኛል እሱ ደግሞ አሁን ደግሞ አዲስ የመጣ ነገር አለ ለስቴዲየም ለሞተር ለምናምን የሚባሉ ደረሰኝ የማይቆረጥላቸው ደግሞ ወደ 15 አይነት ደግሞ እዚህ ቋንቋና ህዝቢ ክሳዕ ክንደይ ከቢድዎ ከም ዘሎ ንኣብነት እቲ መንግስቲ ኩሉ ዓይነት መቕፃዕታት ኣታትዩ ኣታውን ክረክብ ማለት እዩ ናይ ትራፊክ ዲኻ ክትብሎ ናይ ገለ ዲኻ ክትብሎ ኣታዊታት ዕብዩ ነቲ ዘለዎ ንIMF ዝዓክል ኣታዊታት ከም ዘሎ ከርኢ ክኽእል ኣሎ እዚ ድማ ነቲ ህዝቢ ስኩዝ ክገብር ኣሎ ደሞዝ ወሰኽ ዝበሃል የለን ምክንያቱ ደሞዝ ተወሲኹ መንግስቲ ወፃኢ ክዓቢ የብሉ መንግስቲ ወፃኢታት ናቱ ከጉድል ኣሎ ኣታዊታት ናቱ ክዕብል ኣሎ ወይ ፕላን አብይ አሕመድ ድማ ክሳዕ ክንደይ ስኩዝ ኮይኑ ከም ዘሎ እዚ ከምዚ ኢልና ሃለዎ ከሎ ግን ተገብሩሉ ኣሎ it's just crazy man ናይ ባንክ ልምዓት ኣፍሪካ $8 ቢልዮን ንሓድሽ ኤርፖርት ንምስራሕ ይህቦ ኣሎ $8 billion. This is massive amount of money. See, نبحكي تجريمة زلخانة. كمالة تزي $8 billion. The Africa Development Bank has signed an agreement with Ethiopian Airlines Group to mobilize $8 billion of construction of Bishoftu International Airport, which is set to become Africa's largest airport upon completion. زي كودا كله تزعبي airport أب أفريقيا قوم مخانون ساميتنا عشرة سبعة أب عمت كساغز خل مخانو يزنقر زلو برجس إثيوبيان إيرلاينز أتاويتات ناتو أبصبو درجة سل زلو بولك نزي إنفس قبرولو مخانوم يمزنقر زلو كنا يقرمكمن هذا هاجر بكوينات هتحد بالله زلو حزبو أبشجر وديقو زلو عزقتي مليو زلو ما أتشجر زلو سلست كوينات وش زلو $8 billion invest قبرولو ما عاد investment جنزب نكبو دحر كم زيبلو إذا كان دايزر هيك هذا نجار يكلير أب عالم بتي ناي كوينات سلزلكا أجرجر سلزلكا قلت رايدي كونه نا investment environment ناتكات تخفي كايم زبلو أنا جوني إثيوبيا نابيك كلا غلولي لا يكون everywhere Somalia investment بزح invest برا China يكون بخال Sudan even هجي invest قبركم أتيو أنتايو تي environment نا investment تخفي كايو ولا بحوز اللو بوتايم invest قبراني قرمني I don't understand it. أنا كم قل لي نبنت كم أبي إثيوبيا زول الحجر invest أي مجبركم قل بنك لمعت أفريقيا is investing on Ethiopia $8 billion. نبنت أنت كتب لي خاطر بيع أنا سي أنت كبلي تبيع نيرنت بنك لمعت أفريقيا أنت وحدث حرايك قبل لكم airport airlines لزول لكم قبلهم يجي التقنيات أبكي أبتجراي زولو أب أمحرا زولو أبقى زولو تطو بزبلة ما حدا معلبهم مجبركم كم قبرنا نخل no they don't care they just don't care بقمت قالوا إيرترا absolutely سلام يزلا وشتا سلام يزلنا أنا جماعة كلوا أنا خلينا كنت ما قلت تخلي حاجة أب إيرترا أب ساحل أب قشباركا وين أب قلبوتا كينات كايدل سلازي إيرترا absolutely سلام ما كانوا كله سمايان بحران كواتر تخلوا تدروا عاملنا هلوا
نحن سلمتينا بيزنس كونغوي زي كألنا زيا بزحيا أب حنقولي تملالسن نعي مغنياتو إنها تقاصلو خلو إنفستمنت نخجبرو نابنسي بناي السودان كرويس أنا هنا إثيوبيا سي كاب سودان تمايرمسي إنفستمنت تاو قبلو يخاط سبه مغنياتو كوينات اللهم أبيك قمت أركم زخد زر كونات تارلو they are just doing the thing انت حروق ماتيو نخسرون تدي لكن نقاط زعينتي تكونات إيرترا دما كمتنا كبابيا سودان وين تريهم هجي investment ولا كتماتات كنقساقس جميرلو سلامتاي كومو هيوت منبارا يقارصني كيناتي هالو منبارا يقارصني هاليتي انت بزياكبكم دلي زلغو مزو كنتات كتعازو سلازدل زلغيو نيرترا صبو نغراتا منال بعد بقتا تابانا دمت دا يكونس indirect لك مصنا زغل صبو نغرات كم زلو كنغروكمي حدا كابتيوم قداموت كقيرونا ندوليو زلنا حيل دما نا اسرائيل حيل ناتو ابي ارترا بزو صقام سلا دفتر indirect مالتيو نسو زغاطما زلو بدهوتات قصالي كريو كفتني why because I think in Israel power بحري تداخيمو نحنا زبلت عدل لنا إسرائيل كتودق وي إسرائيل فحبتن كعطوا يكون تمنيتي عنداري بوليسي ناي بنيامين نتنياهو أو وش إسرائيل كبابين ترايد يكونه كساب نوح محاورات ناتو نبع قرن أفريقيا فلاين نبع الإمارات سجبرو زلو ونخالد نعبون سجبرو زلو نيتشبيا ونحوارو نادى الجفابيل إيرتراس سجبرو زلو ناتو مودا العلا قد سنة الله و at least نتنياهو كابسلت أنك اللي يلو زخل من قد انت تفتيرو إيرترا صبغ عدل كون كويس معني in that regard ذاكر يكمي إذا اسمعوا لي register as a foreign lobby. Do you think AIPAC should register as a foreign lobby? I don't know the answer to that. I think that I know plenty of people who think they should. You know, I don't. It's kind of a cop-out answer, don't you think? I mean, yeah. I literally, I just guess I'd have to look at the definition. I certainly have had my tough moments with that organization, and so you stop. زاتري وازل لهم تايلم حتى توما هنتي أنا أمريكا بوليتيكانيا كابتي AIPAC بحال دما جنزب زو سدتها إذا AIPAC بحال أب بوليتيكان أمريكا مصوات تخلكل مدقف كده يلوما بس أجمع جن تايزون بوليتيكانيا هاتو سوراتهم كتزاربونا يكالت أفعل لخد كت بلا زخان تايو تدقق قامي فايرال زخون زللي كندي وسيداني رازيا سبزيا كريكم يا بزي لحال كندي جنزب زعكل كابتي AIPAC وسيداني را تتأجم دما أسيو بعفهم لو كيتو دحزوم ولون كابوك اللي ينتدليو بعفهم لو كيتو دحزومي حمشت فرق $1,000,000 حقس يبواني روزي AIPAC بحزلونا إسرائيل لوبي جروب لك أن دونالد ترامب I don't know بأمائت مليونات جنزب هيبوت AIPAC بحال بستفل عليه من قد مالتي سلازين نخلاتهم إسرائيل يزقوا عصرهم إسرائيل يزقوا عصرهم AIPAC بحال يزقوا عصرهم كسب زخونة نرب حاناي أمريكا نرب حاناي أمريكا يكونس قدامنا نرب حاناي إسرائيل نكسر فيهم زقددو the good thing is حزب أمريكا ينقحلو مالو يتنسألو حزب أمريكا نتون بوليتيكانياتات سلمنتاين ننايوز أي منقسي لعلي حزبهم كتقلقلو تمرتش لهم يلو تغطي فترة لهم مالو بفلاي تنشتي ولو دما نازقو دايزي بزيلا عليه حيلي يزدفعلو زلو قال كابتم تبعت أبزوانزي كريكمي For any Israelis watching this right now, I want you to be clear. I want you to understand this, okay? Because others are very afraid. You know, I get the IDF sending me pictures of their weapons, talking about how they're going to slaughter me. I'm not afraid of you. I'm not afraid of you, okay? All the other cowards in American media, they can F off. They're not like me. I'm different. I'm not afraid of you. Okay, so while you're cashing checks that are funded by my tax dollars and the tax dollars of my fellow Americans, I need you to understand something clearly. You're hated internationally. Hated. Don't be mistaken. زيادة ما حنت كابتم أعتقد ما جنبار أنصار إسرائيل أبز جبر زلو إسرائيل زي كونه نتي عندها كايدانا نتنياهون ليكويد بارتناتون زجبر زلو بزع جزية زي عبرت أتزاربهم إسرائيل تسأليكم يهم كم قدمكم كي مسلكم كم قدم كني مسلكن وحج وسلكن زب هالزربايو I think حنت فيديو بتقرنيا سمعني رب في الليل كان هذا جازيتنيا سلزي تقتل قطع عبد علي إسرائيل دارجا ندادي فسيسو حدش ندادي توسي يقولوا لك نبلغ
استقتل غازيتኛ ድምጽቶም ድምጽ ዘይብሎም ይነሩ ሰራዊት መከላኸል ወይ መንግስት እስራኤል ንጋዜጠኛ ሽሙንና ጸልምካ ማለት ሓደ ጋዜጠኛ ናይ ሐማስ ልኡኺ ክብሉ ምስማዕ ሓድሽ ይኮነ ኣናስ ሓደ ነገር ይዝገብር ነይሩ ንሱ ከዓ ስፍሒ ይሰርሕ ኣብ ውሽጢ ከተማ ኣዛ ድምጽቶም ድምጽ ኣልቦ ኮይኑ ነይሩ ስርሑ መዓልታዊ ኣብ ኣየር ይውዕል ኣብ ከተማ ኣዛ ዝተረፈ ብሕታዊ ድምጽ እዩ ነይሩ ስርሑ ከዓ ብዓለም ለኻዊ ትካላት ጋዜጠኝነት ዝተደገፉ እዮም ነይሩ ሽሙ ኣብ ቅድሚት ብዙሓት ጋዜጣታት ኣሜሪካ ብሪጣንያ ፋይናንሻል ዝትሪዎ ዘለኹም ሓደ ካብቶም ጋዜጠኛታት ኣብ ዝቐረባ ብእስራኤል በሰቃቂ መንገዲ ዝተቐተለዩ ዓብዪ ነውፅ ድማ ፈጢሩሎ ኣብ ልዕሊ እቲ ዝነበሮም ኩነታት ብዝበርትዕ መልክዕ ብፍላይ ምዕራባዊ ዓለም ጃፓን ኣውስትራልያ ኤሮፓ ካናዳ ወላ እውን ኣብ ኣሜሪካ ህዝቢ ብዝሰፍሐ መልክዕ ኣንጻር እቲ ፖለቲካዊ ኣካይዳ ናይ ኣሜሪካ ከምኡ ናይ ኤሮፓ እዩ ዝኸይድ ዘሎ ስለምንታይ መራሕቲ ናይ ኤሮፓ ይኹን ናይ ኣሜሪካ ኣብ ኤሮፓ ኳሓሽ ናይ ኣሜሪካ ብእስራኤል ዝተገዝኡ ምዃኖም ከምዚ ኣብ ተቐድማ ኣቢለ ከርእየኩም ፀናሕኩ ኣፎም ከፊቶም ኣንጻር እስራኤል ክዛረቡ ይክእሉን እዮም ምክንያቱ ተኣሲሮም እዮም በቲ ቀደም ዝበልዕዎ ገንዘብ ተኣሲሮም እዮም that's why ድማ እቲ ምንቅስቃሳት ናይ መንእሰያት ከምዚያ ኣብ ዘርእየኩም ፀናሕኩ propaganda you hear in American media that's not representative of how the American people feel about you you're hated and it's not because you're Jewish it's because you slaughter innocent people it's because you think ከምዚ ንሪኦ ዘለና እቲ ህዝቢ ነቶም ፖለቲከኛታት ወላ እኳ እስራኤልን ሎብናቶምን ብገንዘብ ይሕዞም እንተሎ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብ ቅድሚ ህዝቢ ከምዚ ኢሎም ተታሒዞም ከም ዘለውን እዚ ንኣብነት ዝሓበሬታ ትሪእዎ ዘለኹም ኔም ኤንድ ሼም ይበሃል እዚ ሽሞም እናጠቐስካ ጉዶም ተውፅእ ማለት እዩ ትሪእዎ ኣለኹም እዚ ሰብ እዚ ክንደይ ገንዘብ ተኸፊልዎ ኣሎ ክንዲዚ ገንዘብ ኣብ ናትካ ምርጫተ ተኸፊሉ ኮይኑ ድማ ፅባሕ ንጎ ናቶም መጋበርያ ኢኻ ትኸውን ክንዲዚ ገንዘብ ኣብ ምርጫ ናትካ ዝኸፈለልካ ሰብ ስቑኢሉ ንፅድቂ ይኮነን ዝኸፍለልካ ዲሞክራሲ ድማ ቼክ ኤንድ ኮንትሮል ዘይብሉ ተኮይኑ ብፍላይ እቲ ክፉት ዲሞክራሲ ዝበሃል እሞ ከዓ ሰብ ብዝደለዮ መንገዲ ገንዘብ ከበርክት ጠገለ ዘይብሉ ገንዘብ ከበርክት ሃብታም ድሕሪ ኮይኑ ቢልዮነር ተኮይኑ ዳርጋ ፍርቂ ህዝቢ ክገብሮ ዘይክእል ኢሎን ማስክ ነቶም ፖለቲከኛታት ንዝበፅሑ ክገዝኦም ይኽእል ብገንዘብ ምክንያቱ ከቢድ ኣይኮነን ንዑ 2 ቢል ንዶናልድ ትራምፕ ንክገዝእ ወይ እውን ኣብ ስልጣን ንኸምፅእ እኮ I don't know 200 ሚሊዮን ዲ ገለ ወሲድሉ ኣብቲ ግዜ እቲ ኢሎን ማስክ ክንደይ ዝኸውን ሃብቲ ነይርዎ ልዕሊ 300 ቢልዮን ገንዘብ ነይርዎ 1 ቢልዮን ዘይኮነስ ፍርቂ ቢልዮን ዘይኮነስ ርብዒ ቢልዮን ዘይኮነስ ይርዳእና ሎ ዶ ክንምንታይ ገንዘብ ክሰርሕ ከም ዝኽእል ኣብ ፖለቲካ እዚ ድማ እቲ ዲሞክራሲ ዝበሃል ሕጂ ነቲ ዲሞክራሲ ናትካ በዓልካ ክትከላኸለሉ ዘይትኽእል ተኮይንካ ከም ኣፍሪቃ እንድሕር ኮንካ ድኻ እንድሕር ኮንካ ሚድያ ዘይትቆፃፀር ተኮይንካ ገንዘብ ተዘይብልካ ናይ ኢንተርኔት ቁፅፅር ተዘይብልካ ሳይበር ኮንትሮል ተዘይብልካ ኢንተርኔት ናትካ ተዘይኮይኑ ኣፕሊኬሽንስ ናትካ ተዘይኮይኖም ክሳዕ ክንደይ ክፃወቱልካ ከም ዝኽእሉ ኢና ንርኢ ዘለና እዚ ኣሜሪካ ወትሳፕ ናቶም እዩ ፌስቡክ ናቶም እዩ ጉግል ናቶም እዩ ኣፕል ናቶም እዩ ማይክሮሶፍት ናቶም እዩ ኩሉ ናቶም ከሎ እዩ ዝኽእሉ ዘጋጥም ዘሎ ኣብ ውሽጦም ኣትዮም ብገንዘብ ዘናውፅዎም ዘሎ ህዝቢ ኣሜሪካ ድማ ወላ ሓንቲ ክገብር ኣብ ዘይክእል ደረጃ በፅሕ ኢለ ንብል ኣለና ጋዜጠኛ እዛ ዓንተቦት ትዛረብ ፀንሐት እናፈርሀት እያ ትዛረብ ንዓይ ኩሉ ግዜ ክዛረበኩም ከለኹ ኣነ ይፍርሃኩም ግን ንዓይ ንኸተፍርሁ ኢልኩም ወታደራት ናይ እስራኤል ከመይ ጌርኩም ክትቀትሉ ንምዃንኩም ስእሊ ትሰድሉ ኢኹም ከተፈራርሁን ኢልኩም ግን ኣነ ዝፈርህ ሰብ ኣይኮንኩምን ካልእ ፀላም ድማ ካንዲስ ኦውንስ ዝበሃል ከምኡ ብተደጋጋሚ ከምዚ ዓይነት ትብዓት ኣብ ልዕሊ እስራኤል ዝመፅእ ዘሎ ድማ ነቲ ናይ እስራኤል ሓይሊ ነቲ ናይ እስራኤል ፅልዋ ነቲ ናይ እስራኤል ዝነበራ ቁፅፅር ብፍላይ ናይ ሚድያ ኮንትሮል ናይ ናራቲቭ ኮንትሮል ዝነበረ ጠቕላላ ከም ተኸስሮ ይገብራሎ ውፅኢት ናቱ ድማ እስራኤል ናይ ግዜ ሕቶ እምበር እቲ ዘለዋ ዝነበረ ኣካይዳ ክቕፅል ከም ዘይክእል እዩ ዝርድኦም ዘሎ ካልኦት ድማ ስምዑ ብዚ Arabs, where are the Muslims? Look at the European Union. They have nothing in common with each other except geography. They have over 24 languages. Whereas the Arab world, from Morocco to Oman, have a common tongue, common geography, common religion, common history, and common culture. I mean, this automatically makes them a global superpower. እንታይ ዝብል ዘሎ እዞም ዓረብ ሃገራት ዓረብ ከ እንታይ ወሪድዎም ዝኩሉ ኣብ ቃዛና ፍልስጤምን ዝወርድ ዘሎሲ ከመይ ገይሩ ክሕብሮም ዘይክእል እዚ ኩሉ ቃንዛ ኣብ ልዕሊ ህዝቢ እስላም ህዝቢ ዓረብ ዝወርድ ዘሎሲ ክሳዕ ክንደይ ክሕብሮም ዘይክእል እስከ ኤሮጳውያን ራይዎም ኢሉ ኤሮጳውያን ሲ ከመይ ገይሮም ክሓብሩ ክኢሎም ፈረንሳ ቋንቋ ፈረንሳ ታሪክ ናይ ፈረንሳ ኤቭሪቲንግ ፈረንሳ እዩ ጀርመን ቋንቋኦም ንበይኑ ባህሎም ንበይኑ ኣመጋግቦም በይኑ ምስ ፈረንሳ ድማ ሕለፍያ ዝኾነ ታሪክ ዝነበሮም እንግሊዝ እንተኾነ ከመይ ቋንቋኦም ንበይኑ ባህሎም ንበይኑ ሕለፍያ ምስ ፈረንሳ ምስ ጀርመንን ከመይ ገይሮም እዚኦም ተሓባቢሮም ይሰርሑ ኣለዉ ብግብጣሉ ብዓረብ ተሪእኻ ኢሉ ቋንቋኦም ሓደ ባህሎም ሓደ ጂኦግራፊ መሬቶም
نخلهم مدرب بدايو كل زي ما ساسلهم نهلوه بحدا قنت أتوقع زي كلهم بقمت على نتهم بقانقوا بوليتيكات السراح دمسلهم بهامات دما سبوق يريد زمل سلام زلوا نكحت يحجر زجبركا بوليتيكا زمرح نكحت دامبر تزلكا تفترعون نجرا يكون هذا قانقوا أصل زلكا هذا حجر تخون ويون حبرت يلوا كمالة يكون حجرات عرب زخول إسرائيل نشته حجر قبل اليوم أتيا كندز عينت أشكال على الكتاب لهم كلام كلاتهم بسوريا فحكت بلان ليبيا فحكت بلان العراق فحكت بلان نخالوت حجرات دما أي بالعيسى تند اللواز بحالا دما مجابري أنا تنكم زخونا خجبروهم كله سلمتايكم مخيين دهريلكا أمونجو حبرت سلزي بلو عن قاس لزلكا هيمانوت حدث سلزخونه حدث تخون وي بحدث تسرح مالتها يكون نقحت يدليكا حنقولكا كسفك خلالو كابس أبيبنت كتوصق كلالكا إيرترا حبرت هاللوا كنبل كلنا حدنتنا إيرترا خنصر حلو لنا خنبل كلنا كل تزلكا في الليات حليفكا حدا مرقص نخلوكا حدا علامة نخلوكا حبير كان نختصرح وصي نختم سلازي حجزيو زمان سيازياتهم دمانتهم حجرات عرب كل جزيهم زحتوهم سلمتايس كزيا زربا يمصالغو لنقنس انتاي زبل زربا وصي لمسلكم هذا حنتي مركب ناي سعودياتي ناي سعوديا يدلكم اصوار صعينا اب طليان كاب طليان اسرائيل كتكينا بلد اب اسرائيل اب طليان حيزوم مالو حزب طليان ادماغيروم كم زي تنقسقس كيروم ناي سعوديا ناي اسرائيل اصوار صعينا نسرائيل تخيزلا نمن تقدلو ني فلسطيناويان ابقازا زلو imagine بزحات تزارب عرب ويكا امنت مسلمنا بوست غيرو مريلو حبزن العل وردت تاي كلي زين نبور نغري اماراتكم اسرائيلاويان تم وتحضراتنا اسرائيل قدامي فيكيشن ناتم ابي مسخدو عرفت مسرحبو ناب دبي مسخدو اب دبي تخيت كم اسرائيلاويان يمسل بيت مقدس لهم قال لهم سلازي اسرائيل امونغو دبيين اسرائيل زلو فلايت زعبي فلايت يوم زبلو زوانزي سلازي انتي مالتيو زين هجرات عرب already مس اسرائيل جوا اتينين اسرائيل يا تزورن تنصبق الله زبالا مس اسرائيل قرب زلوم نا اسرائيل اجندا زلوم يم امارات ابل علينا زغبرو زلو وصيت ناتيو سلازي اندايركت لنا تكوينا زحجز زلو ولا تركي زغلو نا فلسطين يا نبل اسرائيل بزو يزحجز بدعر بقار جايز بال لذي امونغوم زلو صقم ناي بحكي زحزنن زت حساسبنيو تمنسي معربا عالم زلو نسي وسانه كون زغل ناتنك حد مايو نتكونتات نتمدرك تغير زخل يوم زبل زلو تسفى نقبر كمو كونلنا كل زي كمو كونين عند اللي مغنياتو ناي بنيامين نتنياهو سلوى كقدل تخلالو إذا علمنا سلام كتركب تغينا نغزل أبقى طبعاتنا نحلف دا دونالد ترامب تاي قبر له بيكون مكرية خلنا مغنياتو it's all about interests كل زي ربحايو دا دونالد ترامب تاي قبر له هاك تكاتل كتكلال لك وطبعا عالم كتفل تغينكا Let's go. Our next story is about national security Trump style. The US president has struck a deal, this time with his country's biggest chip makers, NVIDIA and AMD. And in the process, Trump has turned US national security into a toll booth. Let me explain. This is a deal for chip sales to China. NVIDIA and AMD can now sell advanced chips to China. Trump is giving them a license. In return, his government will take a 15%. In other words, these companies will have to share 50. انتنا نرزلنا منجس دونالد ترامب تعريفي له جل جيرو أما وداتا نجارات نبيزنس كم زمتش نستاك ماركت كم زمتش نكريبتو كم زمتش جيرو كم زودو عفتبه جمرنا جيركم نيرس بزنا يربحنا يكون طبعا ناي بيزنس دما جنزب دما توم كوزر دو نجاري سلازي نا أمريكا زخسر أمريكا لكم كلهم نسبة أمريكا لكم يلون نستوك ماركت نا أمريكا زحسي نتوم بليونيراتن حتى ماتن زحسي بوليسي ننوح جزيه قلص لا يكلني أب حتى الجزيه أجندة ناتو مسرح كده فعلي خلي أبلون ترمجن كل نجار فتحون كل نجار نتستاك ماركت كم تجيب زخل من قديك كجبر مغان نجيركم نيره so نزين كل تكامباينات إنفستيجركم زلهم وين أبتي إندكس إنفستيجر تلهم then you are benefiting مغنياتو نزين ناي تشيبس جيرو نشاينا كأسرايو كقط لاي كود قايد بالليرنا guess what نيشتي تعرف جيرو البيزنس از يوجوال كم زغطر غير ولو زخا حدا كابتي دخوم دحرقين كان اوروبا يكون نهندي زخون يكون شلاشال كغبر لما يكال ان تشاينا جن اتزبلته ان تشاينا بزي تكنولوجي كقاصرم زحسب نيرو نعدما نلكم ريليس يغبر له بتعريف غير مالتي بتقين بتي دونالد ترامب تحديد ناتو ترايو بوليس ناتو تخطلو لعلو كل دما دونالد ترامب تايبل على يكون دوق انت يغبر له انت يقول له تراي سمعي لكم على سمع بزي
You see what's going on, even again, the traditional banking system. All of a sudden, now there's an ETF that you can do this, and there's another way you can do it. You know, they were reluctant adapters because I think they view a lot of these technologies as a threat to this, right? I went to Wharton, I graduated in 2000, conventional business school. እዚ ወዲነ ዶናልድ ትራምፕ ዳን ጁኒየር በሃል ገለ ካብቶም ቢዝነሳት ናይ ዶናልድ ትራምፕ ናይ ትራምፕ ኢምፓየር ዝመርሕ ዘሎ እዩ ቢትኮይን ላዕሊ ክኸይድ ምዃኑ ክሪፕቶ ኣገዳሲ ምዃኑ እቲ ባንኪንግ ሴክተር እቲ ቀንዲ ዕንቅፋት ኮይኑ ዝነበረ ንዑ ዝከላኸል ዝነበረ ንዑ ዝኣቢ ዝነበረ ሎሚ ቀንዲ ብኢቲኤፍ ብካልእ መንገዲ ናብኡ ኢንቨስት ዝገብር ዘሎ ናብኡ ዝገዝእ ዘሎ ስለ ዝኾነ እቲ ክሪፕቶ ሴክተር ንላዕሊ ክኸይድ ምዃኑ እዩ ዝነግር ዘሎ እዚ ዝብል ዘሎ ድማ ንባዕሎም ካብኡ ይረብሑ ስለ ዘሎም ብቢልዮን ዝትመን ኢንቨስትመንት ገይሮም ኣለዉ ኣብቲ ክሪፕቶ እንዳ ዶናልድ ትራምፕ ስለዚ ኣገይን እንታይ ኢሎም የፈራርሁለው ዘይኮኑስ ገንዘቦም ናበይ የዋፍሮ ኣለዉ ርኢኻ ንዓታቶም ፈሎው ክትገብር ኣለካ እዩ ዝበሃል ሓንቲ እዚ ምክሪ ሂባ ኣላ ፅቡቅ ጌርኩም ተሰሚዕኩማ Rich people ask better questions. Poor people seek faster answers. If your brain is always asking, how can I get there faster? You will keep landing in places you don't even want to be. Poor people, they chase quick fixes, the free PDFs, another strategy, a trend, a hack. እንታይ ትብል ዘላ ኣብ መንጎ ሃብታማትን ድኻታትን ዘሎ ፍልል ኢላ ትገልጽ ዘላ ሃብታማት ሰባት ኩሉ ግዜ ወይ እውን ናብ ሃብቲ ዝወስደካ መንገዲ ትክክለኛ ሕቶ ምሕታት እዩ ትክክለኛ ሕቶ ዝኻ እንታይ ማለት እዩ ትክክለኛ ሕቶ እንድሕር ሓቲትካ ነቲ መልሲ ናቱ ክደሊ ናብ ዝበለፀ ውፅኢት ይወስደካ ኣብ ድኽነት ዘንብረካ ወይ እውን ድኻታት ብዙሕ ግዜ ዝኽተልዎ መንገዲ ኸ ኩዊክ ፊክስስ ቀልጢፍካ ዝርከብ ውፅኢት እዮም ዝደልዩ እቲ ዝቐልጠፈ ውፅኢት ከመይ ጌራ ብሓፂር ግዜ ነዚ ክገብሮ ይኽእል That's why ነቲ ነገር እቲ ክመሃርዎ ብዕምቆት ክፈልጥዎ ኣይፅዕሩን እዮም በቋራጭ ክበፅሕዎ እዮም ዝደልዩ guess what እቲ በቋራጭ መፍትሒ ዝሸጠልካ ንነዊሕ ዝሰርሓሉ እዩ ንዓኻ ከመይ ገይሩ ከሽከዓካ ከም ዝኽእል ሲስተም ኣማዕቢሉ እዩ ንሱ በቋራጭ ኣይኮነ ዝህብትም ዘሎ ንሱ ብፕላን እዩ ዝመፀካ ዘሎ ንስኻ ግን በቋራጭ ክትዕወት ኢልካ ክትመፅእ ዘለኻ ንኣብነት እዚ ኩሉ ናይ ኔትወርክ ማርኬቲንግ ቢዝነስስ ክመፅእ ከለዉ ከምዚ ጌርካ ገንዘብ ምሳብካ ክንዲዚ ክትረክብ ኢኻ ገለገለ ይብሉኻ ተርዲኹም ኣለኹም እጂ 500 ተኸፊልካ ከምዚ ክትረክብ ኢኻ ገለ ኢሎም እዮም ብቐሊሉ ክረድኡኻ ዝፍትኑ ንሳቶም ግን ኦልሬዲ ሲስተም ፈጢሮም ቤን ጌርካ ተኣቱ ገንዘብካ በይ ምስ ከፈልካ ቤን ጌሩ ንሳቶም ተዳልዮም እዮም መፅኦም ዘለዉ ንስኻ በቋራጭ ክትብትም ኢኻ ትደሊ ንሳቶም ግን ንሰብ ቤን ገይረ ከሽክዖ ይኽእል እንታይ እንተሰሚዑ ቀልጢፍ ናብታ ጉድጓድ ከኣትዋ ዝኽእል ኢሎም ከመይ ገይሮም ገንዘብካ ምስ ኣተው ክምለስ ከም ዘይክእል ከመይ ጌርካ ቀፃሊ እናኸፈልካ ንዖም ክትህብትሞም ከም ትኽእል ተዳልዮም እዮም ዝመፁኻ ዘለዉ ስለዚ there is a big difference መጀመርያ ክትዕወት ተደሊኻ ኣብ ሂወት ኣብ ዝኾነ ይኹን ኣብ ስፖርት ይኹን ኣብ ቁጠባ ይኹን ኣብ ካልእ ዘድልዕ እዮ ገዛ ክትገብር ድልውነት ክህልወካ ኣለዎ በቋራጭ ዝብፅሕ የለን ናይ ገንዘብ ጉዳይ ድማ ብፍላይ ከይተረዳእካ ክመፀካ ይክእል ክትፈልጦ ኣለካ እቲ ሲስተም ናበይ ተወፍር ኣለኻ እንታይ ካ ክትገብር ዘለኻ እንታይ እቲ ቢዝነስ በየን እዩ ዝመፅእ ታእታዊ እንታይ ክትገብር ኣለካ ኣብኡ ክትዕወት ነዚ ከይፈለጥካ በቋራጭ ክትኣትወ ትፍትን ዘለኻ በቋራጭ ንዓኻ መፃወድያ የማሲሮምልካ ዘለዎ ስኻ ይኮንካ በቋራጭ ክትሓልፍ ንሳቶም እዮም ተዳልዮም ኣብቲ ናይ ኣቋራጭ ሲስተም ኢሎም ኢትዮም ነተን ገንዘብካ ክምንጥሉኻ እናበለት እያ ትምህርቲ ዘላ ኣስተውዒልና ንክንከይድ ድማ የተባብዕ ክንምንታይ ፅቡቅ እዩ ዝኩሉ ዝብለኩም ዘለኹ እንተደይ ኣስተውዒልካ ኩሉ ግዜ ኣብታ መፃወድያ ናይቶም ዘስተውዕሉ ክትከውን ኢኻ ንሳቶም ድማ ቤላ ገይሮም ክፃወቱልካ እዮም እናበልኩ ሕጂ ናብቲ ናይ ዞባና ኣምሓራ ዝተኻየደ ውግእ ዕጡቋት ፋኖ ሰራዊት ምክልኻልን ህወሓት ኢዶ ኣትዩ ተባሂሉ ተኸሲሶም ቤት ፅሕፈት ኮሙኒኬሽን ዞባ ሰሜን ወሎ ኣብ ዘርጎ ሓበሬታ ዝሓለፉ ክልተ መዓልታት ኣብ ዙርያ ራያ ቆቦ ዝተኻየደ ኩናት ሰራዊት ምክልኻልን ጉጅለ ዕጡቕ ፋኖን ኣብ ደቡባዊ ትግራይ ዝርከቡ ዕጡቋት ህወሓት ንፋኖ ናይ ከበድቲ ኣፅዋር ሽፋን ሂቦምዎም ክብል ከይሰሎም እቲ ካብ TDF ንፋኖ ንምሕጋዝ ዝተተኮሰ ሞርታር ድማ ሓንተ ደም ምስ ውላዳ ቀቲሉ ክብል እዮም መግለፂ ኮሙኒኬሽን ዞባ ሰሜን ወሎ ከሲሱ ዘሎም ዝተፈላለዩ ንህወሓት ዝቃወሙ ብወገን ውድብ ስምረትን ሓራ መሬትን ዝንቀሳቀሱ ወገናትን ብጀነራል ዮሐንስ ወልደ ጀወርግስ ጆን መዲድ ዘዝ ደቡባዊ ግንባር ሰራዊት ትግራይ ኣብቲ ኣብ መንጎ ሰራዊት ምክልኻልን ፋኖን ኣብ ቆቦ ከባቢኡን ዝተኻየደ ውግእ ዝተሳተፉም ኣሃዱታት ልኢኹ እናበሉ ይኸስዉ እዮም ዘሎም ዛጊድ ብዛዕባ እቲ ካብ መንግስታዊ ቢሮ ክልል ኣምሓራ ዝቐረበ ክሲ ኣብ ልዕሊ ህወሓት ብወገን ህወሓትን TDFን ዝተዋሃበ ግብረ መልሲ የለን ቅድሚ ሕዚ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብጀነራል ምግበይ ሃይለ ዝምራሕ ግንባር ምዕራብ ሰራዊት ትግራይ ንፋኖ ጎንደር ብምሕጋዝ ከሲስዎም ከም ዝነበረ ይዝከር እዮም ኣብቲ እዋን ጀነራል ሕጂ እውን እንታይ ኢና ንርኢ ዘለና ፋኖ ኣብ ልዕሊ ኣቢ ዝገብሮ ዘሎ ሰራዊት ኣቢ ሰራዊት ብርሃን ጁላ ዘጋጥሞም ዘሎ ውጥቀት ፋኖ ንበይኑ ከምኡ ገይሩ ክዕወተልና ኣይክእልኒ ካብ ዝብል ናይ ዓቕሊ ፅበት ስጉምቲ ኢና ንርኢ ዘለና
ሓደ ካብኡ ኣብዚ ሕጂ ንሪኦ ዘለና እዩ ሓደ በሺር ሃሺ ዝበሃል እንታይ ኢሉ ፖስት ገይሩ ነይሩ update after Field Marshal Mr. Burhanu Jula was defeated in the ongoing war in Amhara and Oromia region Amhara regions of Ethiopia and he lost the war to Fano and all the fighters. Finally, he arrested many senior officers of the Ethiopian National Defense Forces in Jigjiga, the capital of Somalia state. እንታይ ዝብል ዘሎ ኣብቲ ኩናት ኣንጻር ሸነ ዝግበር ዘሎ ከምኡውን ኣንጻር ፋኖ ዝግበር ዘሎ ብተደጋጋሚ ይሰዓር ስለ ዘሎ ዓበይቲ ወታደራውያን መኮንናት ናቱ ኣብ ጅግጅጋ ዝበሃል ናይ ርእሲ ከተማ ናይ ሶማልያ ክልል ሶማልያ ኣሲሩ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ እዚ ድማ ውፅኢት ናይቲ ጭንቀት ዝገብረሎም ዘሎ ዳርጋ ብተደጋጋሚ ኣባይታ ዓወት ናይ ምስኣን ናይ ዓቕሊ ፅበት ውሳነታት ኢና ንርኢ ዘለና ዓቕሊ ፅበት ድማ ፅቡቅ ገይሩ የርሱና ከም ዘሎን ነቲ ክገብሮ ዝደሊ ዘሎ ናብ ኤርትራ ገፁ ይኮነሲ ኣብቲ ዝተበጊስሉ ዘሎ ኩነታት እውን ውፅኢት ከምፅእ ከም ዘይከኣለ ኢና ንርኢ ዘለና and this makes it even more interesting ነቲ ዘሎ ኩነታት ናብ ዝገደደ ዓዘቕትን ሽግርን ክወስዶ ዝኽእል ምዃኑ ማለት እዩ According to some local Ethiopian media outlets, the officers detained in Jigjiga were accused of defeating the forces they led in ongoing fighting in the Amhara and Oromia regions. ስለዚ እቶም መራሕቲ ነቲ ኩናት ኣብ ክልል ኣምሓራን ክልል ኦሮሚያን ዝግበር ዘሎ ከምቲ ዝድለ ንሶም ዝደልይዎ ዘሎ ዓወት ብኡ ክዛዝምዎ ስለ ዘይከኣሉ ካብ ቁጥዐ ዝብገስ ምዃኑ ቢቢሲ እውን ሓደ ካቨሬጅ ኣብ ናይ ፋኖ ገይሮም ነይሮም ኣብ መንጎ ሓይልታት መንግስትን ዕጡቃት ፋኖን ዝካየድ ዘሎ ግጭት ንልዕሊ 2 ዓመት ሓላሓሊፉ ዝሕል ሓላሓሊፉ ድማ ንሓየለ ይቕፅል ዘሎ ኣብ ዝሓለፉ ሒደት ዓመታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ክልል ኣምሓራ ዝተኻየዱ ጎንፅታትን መጥቃዕትታትን ቅትለት ብዙሓት ሰባት ዕንወት ንብረትን ግህሰት ሰብኣዊ መሰላትን ኣስዒቦም እዮም ቅድሚ 2 ዓመት ኣዋጅ ህፁፅ እዋን ካብ ዝእወጅ ንድሓር ዘጋጠሙ ቀንዲ ፍጻመታት እንታይ እዮም ብዝብል ብሓፂሩ ምልስ ኢልና ክንድህስሶ ኢና ባይቶ ሚኒስትራት ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ኣዋጅ ህፁፅ እዋን ዝኣወጀ ቅድሚ 2 ዓመት እዩ ነይሩ ናይዚ ምኽንያት ድማ ብስርዓ ኣኽበርቲ ሕጊ ኣቢልካ ኣብቲ ክልል ንዝካየድ ንጥፈታት ዕጡቃት ምቁፅፃር ስለ ዘይተኻእለ እዩ ጠንቂ ናይቲ ግጭት ፍሉይ ሓይሊ ኣምሓራ ዕጥቁ ክፈትሕ ይብሉን ዝብል ነይሩ ኣብ መንጎ ሓይልታት ፋኖን ሓይልታት ምክልኻል ሰራዊት ኢትዮጵያን ዝተፈጠረ ግጭት ተቀቲሉ ቅትለት አቶ ገረድሕራ ቁልፍ ሰብ አቶ ገዱ አንዳርጋቸውን መንግስትን በትሕም ጥራይ ዝስማዕ ዝነበረ ፍልልይ አቃሊዑ እዩ በመንግስት ዝመሓደ ዕጥቁኹም ፍትሑ ሰብ እቲ ንዓመታት ዝቐፀለ ግጭት ብዘይካ ሞት ሰባትን ዕንወት ንብረትን ኣብ ቁጠባውን ካሊእ መዓልታዊ ንጥፈታት ንትኽልል ኣሉታዊ ሃስያ ኣጋጢምዎ እዩ በዚ ምኽንያት ድማ ነበርቲ ትኽልል ቀንዲ ግዳይ ኩሉ ፀገማት ኮይኖም ኣለዉ እቲ ሳልሳይ ዓመቱ ዝሓዘ ግጭት ኣብ ዝሓፀረ ግዜ ክውዳእ ህዝብን ዝተፈላለዩ ውድባትን ክልቲኦም ሓይልታት ክላዘቡ ብተደጋጋሚ ይፅውዑ ኣለዉ ይኹን እምበር ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ግጭት እናገደደን መልክዑ እናቐየረን ይቕፅል እዩ ዘሎ እቲ ግጭት መዓዝን ብኸመይን ከም ዝውዳእ ግን ናይ ብዙሓት ሕቶ ኮይኑ ቀፂሉ ኣሎ አንድነት ያስፈልገናል ከብልጽግናና አለቃው ውጪ ጠላት የለንም አገራችንም ሰላም ያስፈልጋታል ብለው የጎንዮሽ አለመግባባትን ለመተውና ለማቆየት መስማማታቸው ነው እናም ብልጽግና አስለቃሽ ይዞ እየየ ሲል ከርሟል ደረት እየደቆ የሚያስለቅሱት አስለቃሽ ወይዘሮች ደግሞ እነ ዳንኤል ክብረትና ወዶ ገብ የፕሮፓጋንዳ ዲያስፖራዎች ነበሩ አሁን ይህንን ሙሾ ብልጽግና በመግለጫ ጽፎት እያለቀሰ ተደምጧል ላለው ጉታይሎች ተሳስፖራዎች ነበር ከምንሪኦ ዘለና እቲ ኩነታት ብልጽግና ወሪድዎ ዘሎ ሽግርን ዓዘቕትን ኤርትራ ብዝገበረቶ ወይ እውን ኤርትራ ስለ ዝሃንደሰቶ ወይ እውን ታሪኻውያን ፀላእትና ብዘበገስዎ ዝብል ዘሎ ዘረባ ውፅኢት ናይቲ ኣባይታ ክረኽብዎ ዘይከኣሉ በብዙሕ መንገዲ ፈቲኖም በብዙሕ መንገዲ ተጣፊዮም በብዙሕ መንገዲ ጽዒሮም ክሰልጦም ዘይከኣለ ናብ ኤርትራ ከተጸግዖ ክትከላለካ እንተደየለ ብፋኖ ተሳዒረካ መባል ዝኸፍእ እንታይ ኣሎ ፋኖ ስለምንታይ ናይ ፋኖ ስዕረት ንዓቢ ክኸብዶ ዝኽእል እንድሕር ኢልካ ድማ ኣቢ ብፋኖ ተሳዒሩ ማለት ዳርጋ ኣቢ ንዝኾነ ይኹን ሓይሊ ክስዕር ኣይክልኒ ማለት እዩ ሰራዊት ናይ ኣቢ ብፋኖ ተሳዒሩ ማለት ፋኖ ሕማቃት ኣምሓሩ ሕማቃት ክብል ኢለ ኣይኮንኩን ፋኖ ሓደ ንእሽተይ ወታደራዊ ዓቕሚ ዘለዎ እዩ ታንኪ የብሉ መዳፍዕ የብሉ ብሬናት የብሉ ስናይፐራት የብሉ ወላ ሓንቲ ይነበረ ብረትን ካዝናኒ ነይርዎ ዘለዎም ከማን ውሕዳት እዮም እቲ ጥይት ከማን ካብ ዕዳጋ እዮም ዝገዝዎ ነይሩ ከምዚ ኢሉ ዝተበገሰ ኦፍኮርስ ኣብ ግዜ ኣብ ኩናት ናይ ትግራይ ገለገለ ወታደራዊ ዓቕሚ ሒዞም ነይሮም እዮም ግን መራሕ ሓይሊ የብሎም መራሕ እዚ የብሎም ብርጌድ የብሎም በጠሎን የብሎም ገለ የብሎም
ببوغنهم زقومي ملشا يمنيرو بملشا زعكل نمدب سراويت مخا ما عالم سلطنا وسيدنا هنا درونات عتيقنا هنا ساتلايت سالنا يو كل زلنا نابلكا نفانو كسعر زي تخل تخوينكا هذا كابتن هوحات يقولنا تقرا حيلي عب مورال كوين وزن لابز وانزي اباي تزري وزن لو كنتاتي دبرتين ابز قربا ابز قبرو انترفيو ان نتتعبيتنا عبي بحوس اشكالالي مليسلو بمبالي مزحت تزاريبو تاشكالال دما انت يزبل ابي احمد كل اللي نيزبل جن ابايتا نريو لنا هيا تزربا ابايتاسي انت زهلو نيرو كل عامت نفانو نقصعر اي موسدلون يمزبل زلو ስለዚህ ቅድሚ ውዕል ፕሪቶሪያ ኣብ ዝተገበረ ርብርብ ኣብይ ኣሕመድ ሰራዊት ናይ ኣብይ ኣሕመድን ህወሓትን ኣብ ዝራኸብሉ ዝነበሩ ንሰራዊት ናይ ኣብይ ከመይ ገይሮም ይስዕርዎ ይፈልጡ ነይሮም ህወሓት እቲ እውን ኮነ እቲ ዓውደ ኩናት ነቲ ባላንስ ናይ ኩናት ዝቕይር ዝነበረ ናይ ኤርትራ ሰራዊት ምዃኑ ብክልቲኡ ወገን ሰሚዕና ኢና ሕጂ ድማ ድሕሪኡ ህወሓት ምናልባት ንሕና ተሳዒርና ወፂእና ኢና ካብቲ ኩነታት ተኣሊና ኢና ኢሉ ተስፋ መቆረፀ ነይሩ ግን ሰራዊት ናይ ኣብይ ኣብ ኩናት ከይሃለዎ ማለት እዩ ካብኡ ናብኡ ወታደራትና ስልጠና ኣፅዋርና ገዛ ኣብ ዝኸደሉ ዘሎ ንፋኖ ክስዕር ዘይኽእል ምዃኑ ምስ ፈለጡ ህወሓት እንታይ ዝነግሮም ዘሎ እዚ ቦይ እዚ ቀሊል ነገር እዩ ንዓና ክኸብደና ዝኽእል ኣይኮነን እዮም ዝብሉ ዘሎ ዳትስ ዋይ ድማ ኣብይ ኣሕመድ ነቶም ህወሓት ኣብ ናይ ቀፃሊ ናይ ሓድሕዶም ኩናት ክኣትዉ ደኣ እምበር ንእሽተይ ዕረፍቲ ክረኽቡ ይደልዮም እዩ ዘሎ ምክንያቱ ንእሽተይ ዕረፍቲ ተረኺቦም ንሳቶም ክዓልይዎ ከም ዝኽእሉ ይፈልጥ እዩ እዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ናይ ኩሎም ሓይልታት ብሓደ ይመፁ ኣለዎ ዝበሃል ድማ መርዲ እዩ ንዓቢ ዳትስ ዋይ ድማ ናብ ኤርትራ ከፀግዖ ዘለዎም እንተዘየለ በዞም ናይ 6 ሰዓር ድሕሪ ኮይኑ ብዓለም ደረጃ ተቐባልነት ክብሪ እውን የብሉን ክብሪ እኳ የብሉን ንኸምስል ኢሉ እዩ ክብሪ ዘለዎ ኣክት ክገብር ዝፍትን ዘሎ ግን ብዙሓት ሰባት ወታደራት ናትካን ድሮናት ናትካን ኣብ ኣርቲክል ዝተፅሒፍካዮም ኣብ ኣዲስ ኣበባ ክንቀሳቀሱ ተሪኻዮም ንብዙሓት ኣፍሪካውያን ሓያል ይኸስፋ ምክንያቱ ኣብ ባይታ ኩናት ኣይፈልጡን እዮም ብዙሓት ሃገራት ኣብ ባይታ ዝግበር ኩናት እንታይ ከም ዝመስል ኣይፈልጡን እዮም እንተ ዝፈልጡ ነይሮም ብዛዕባ ኤርትራ ካልእ ምፅሓፍ ነይሩ ኣብ ባይታ ዝግበር ኩናት ኤርትራ እንታይ ምዃና ሓንቲ እዚኣ ክትሕመና ትኽእል እያ ግን ብሕመካ እውን ፅቡቅ እዩ ሓደ ግዜ ኣብዚ ለንቀነ ኣቶ ኣለምሰገድ ተስፋይ ኣብ ዝገበሮ ዝተፈላለየ ኢንተርቪዋት ንመጀመርያ ግዜ ታሪክ ናይ ኤርትራ ብእንግሊሽ ተፃሒፉ ዘሎ ኢሉ ንመጀመርያ ግዜ 34 ዓመት ናፅነት ጌርና ኣለና ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ካብ 4 ጥራይ ጀምርዎ ምሁራት ውሒዶምና ይነበሩ እዚ ኩሉ ሰውራ ከለና ምሁራት ነይሮምና እዮም ኣብ ደገ እውን ነይሩ እዩ ድሕሪ ናፅነት ድማ 34 ዓመት ናይ ናፅነት ታሪክ ናይ ኤርትራ ብእንግሊሽ ክፅሓፍ ኣይተኻእልን መንግስቲ ኤርትራ ሲ ነዚ ኦርጋናይዝ ክገብሮ ኣይከኣልን የስ ኦፍኮርስ ግለሰባት ኤርትራውያን ካብ መጠን ንላዕሊ ብዙሓት ኣለና ኣብ ደገ ናይ ታሪክ ምሁራት ፕሮፌሰራት ደኳትር ኣለውና እዮም የብልና ክንብል ኣይንኽእልና ታሪክ ናይ ኤርትራ ክፅሓፍ ኣይከኣልን እዚ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ነፍሱ ክነቕፈሉ ዘለዎ እዩ መንግስቲ ኤርትራ እውን ክንቀፍ ዘለዎ እዩ ኣብዚ ካብ ታሪክካ ሳይንቲፊካዊ ኣርቲክልስ ከተማዕብል ዘይትኽእል ከም መንግስቲ ወይ እውን ንዑ ክገብር ዝኽእል ታስክ ፎርስ ክትገብር ዘይምኽኣል ሓደ ግዜ እንታይ ይብል ኣሎ ኩሉ ነገር መንግስቲ ክገብሮ ኣይክእልን እዩ ኣቱም ሰባት መንግስቲ ባዕሉ ይገብርኒ ግን ንምግባር ግን ክደፍእ ዘለዎ መንግስቲ ኣብ ዝበዝሐ ግዜ ስለምንታይ ከምኡ ዝብለኩም ዘለኹ ኣነ ናይ መንግስቲ ኤርትራ ተፃብኦን ባእስን ከምፅእ ስለ ዘለኹ ይኮንኩን ሓደ ነገር ክርዳእኩም ዘለዎ መንግስቲ እቲ ሰንትራል ሮል ነቲ ነገራት እቲ ኣብ ኦርጋናይዝ ምግባር ቀዳማይ ክዋሳእ ዘሎ መንግስቲ እዩ ንዑ እንተደይ ጌርና መንግስቲ እንተደይ ገይርዎ ገለ ነገራት ከይተገበረ ክተርፍ ከም ዝኽእል ካብ ምፍላጥ የድሊ ምክንያቱ ግለሰባት ብረብሓ ጥራዮም ክእዘዙ ዝኽእሉ ንኣብነት መፅሓፍ ፅሒፍካ ኤርትራ ታሪክ ናይ ኤርትራ ሰብ ክገዝኦ ይኽእል ዶ እዩ ትሕቶ ናይ ምንባብ ባህሪ ናይ ህዝብና ትፈልጥዎ ኢኹም ታሪክ ናይ ኤርትራ ክፅሕፍ ኣቶ ኣለምሰገድ ተስፋይ ክንደይ ፃዕሪ ከም ዝገበረ ንፈልጥ ኢና ክንዱ ዝኣክል ከነገዝእ ኢና ቶም ህዝቢ ስለዚ ማርኬት ኦሪየንት ተጌርካ ንከምዚ ዓይነት ስራሕ ብዓይኒ ዕዳጋ እንተሪኢኻዮ ሰብ ከይገብሮ ይኽእል እዩ ስለዚ መንግስቲ ከሲሩ ክገብሮ ዘለዎ ነገራት ኣሎ ንኣብነት ቤት ትምህርቲ ምስራሕ ግለሰብ ክገብረልካ ይክእል መንግስቲ ጥራይ ይገብሮ ዝኽእል ታሪክ ምስናድ መንግስቲ ጥራይ ይገብሮ ዝኽእል ግለሰባት ክገብሩልካ እንተገዲፍካዮም ንዓታቶም ከርብሕ ዝኽእል ጥራዮም ክገብሩልካ ዝኽእሉ ስለዚ መንግስቲ ኤርትራ ካብቶም ቀንዲ ክገብሮም ዘለዎ ነቶም ኣገደስቲ ክፋላት ናይ ባእታ ናይ ታሪክ ናይ ኤርትራ ኣብ ምስናድ ከምኡ ድማ ብእንግሊሽ ተተርጊሞም ኣብ ዝግብኦም ቦታታት ንክበፅሑ ክንስዕር ክንክእል ኣለና ካብ መንግስቲ ደረጃ እዚ ዓብ ሓላፍነት እዩ ምክንያቱ እዚ ኩሉ እንታይ ይብል ኣብቲ ዘረባናቱ ናይ ብጣዕሚ ዓሚማትን ናይ መብዛሕትኦም ፀላእቲ ናይ ኤርትራ ቶም ፀዓዱ ይኹኑ ካልኦት ክሳብ ሕጂ ኢሉ ከም መወከሲ ዝጥቀምሉ ናይ ኢትዮጵያ ዝፀሓፉ ኣርቲክልስ ኢሉ ስለምንታይ ምስኡ ዝወዳደር ብእንግሊሽ ናይ ኤርትራ ሳይድ ኦፍ ስቶሪ ክግበር ስለዘይካለ እዚ ሕጂ ማዕረቲ መንግስቲ ክገብሮ ኣለዎ ንብል ዘለና ዓብ ስንፍና
أموراتنا يرترى دماي عابي ግን ኣብዚ ኩሉ ግዜ ከም ንቡር ጌርካ ትሪኦ ኣለካ ኣብ ዓለም ዝዓበየ ምሁር ዘሎ መን እዩ ህንዲ ስለምንዳ ህንዲ ዘይማዕበለ መንግስቲ ሓያል ስለ ዘይኮነ ሲምፕል እየ ዝብለኩም ዘሎ ህንዲ ኣብ ዓለም ዝበዝሑ ሳይንቲስት ዘለዎ ምሁራት ኢንጂነራት ዘለዎ ህንዲ እያ ስለምንታይ ዘይማዕበለት ሃገር ወይ እውን ቀዳማይ ክኾን ዘይካለ መንግስቲ ድኹም ስለ ዝኾነ ነቲ ምሁር ኣካል ናቱ ክጥቀመሉ ይከኣለ እሳታ ደፊኒሽን ሓያል መንግስቲ ኮይኑ ክንዲ ናይ ህንዲ ዘይብሉ ከሎ ክምዕብል ይኽእል እዩ هاجرات عرب كو مهرات يبلو من نيرو يبلو من جنزب من قال انت من قسكن اورجنايز كاينو نتزي يبلو بجنزب غزيو كتقملو سلاز خاله يتبصيو سلازي ازيا صبو غيرنا هن وزدان كلالنا نملس ابتي ارسي يجي مرغاغيمه نغرات كنا ناخسولنا لمنغسي من قاف اگداسيو منغسي كعب ندحر كوينو صبو نغر كمصنات كوينو لمنغسي كنقف كنكلالنا ازي ግን ኣብ ደንብ ሃገራውነት ኮይና ክብርና ሃገርና ሒዝና ክብርና ባንዴራና ሒዝና እንትኮይኑ ነታ ሃገራት ላይ ጽይልካ ምጥቃጥራይ كل نجار منجسنا perfect يزال مبال حجاز يكون حجر ناتي مردا تقومي كم تقولوا ناتكم ريتايجن أنا أبتو قول له زرعني قول له تعلو أما كل خال زكبر زولو سعري كل تمختن ريالنا أبتو تبغى نجار ما تجيب من الرجاجين تبغى ينبل علينا. هلا من النواتو بالسياميو بتأمنجا سرعة ملوت منجس مقلبت بأزمامس منجس مقلبت يمي بتأمنجانو بأزمامس نو መንግስት መገልበጥ ነው ኦብጀክቲቭ የአውቶቡሱ ስም እሱ ስድስት አካላቶች አሉ እዛ ውስጥ አንደኛው የአውቶቡሱ ባለቤት ነው የአውቶቡሱ ባለቤት ሻቢያ ወይም የኢሳያስ መንግስት ነው ሁለተኛው ለአውቶቡሱ ነዳጅ የሚሞላ ተሳፋሪዎችን የሚቀልብ እሱ የግብጽ መንግስት ይባላል ከም ትሪዎ ዘለኹም በተደጋጋሚ አንጻርና ዝግበር ዘሎ ፕሮፓጋንዳ እንዲሁ ስለዚህ we get it ነኤርትራ አመና ከም ትፈርዋ ፈሊጥናኩም ኣለና أنا قلت ناتكم سقاد ديكون أي سقفننيو مخنياتو نشعبيا منقاف لموتر يوصل زخونه نغتصل أبزي لأنكنا بزح نقرات بوغن تقرأي نسمع زلنا دما كركن فتنينا مجمريا تقارب نحت حدوم زلو كنتات بوغن جمر ኣብ ክል ዓፋር ዝንቀሳቐሱ ዕጡቓት ሓይሊ ሰላም ትግራይን ኣብ ሶምን ካልእ ግዜ ኣብ ከባቢታት ዓፋር ከም ዝተታኹሱን ኣብ ልዕሊ ህይወት ድማ ጉድኣት ከም ዝወረደን ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ገሊጹ እዮም እቲ ኣብ መዳውቲ ዓፋርን ትግራይን ዘጋጠመ ግጭት ተመልኪቱ ክልቲኦም ወገናት ንሕድሕዶም እናተኸሰሱ እዮም ዝርከቡ ግዜያዊ ምሕዳር ትግራይ ብቢሮ ጸጥታን ሰላምን ኣቢሎም ብ3 ነሓሰ 2017 ዓመተ ምህረት ኣብ ዘርግሑ መግለጺ ካብቶም ኣብ ከባቢታት ዓፋር ዝርከቡ ዕጡቓት ተደጋጋሚ ትንኩነታት ይካየድ ከም ዘሎ ዝኸሰሰው ኮይኖም ትማል እውን ንኻልኣይ ግዜ ካብ ክልል ዓፋር ፍሉይ ቦታ ጠብጣብ ተበጊሶም ኣብ ከባቢ ደደረባ ኣብ ዘሎ ኣሃዱ ብዝኸፈትዎ ተኽሲም ሓደ ተጋላይ ብመስዋዕት ተፈሊናሎ ክብል ይገሊጾም እዚ ኣብ ዝሓለፈ ቀዳም ሰንበት ዘጓንፈ ኩነታት ኣብ ማሕበራዊ ሚድያ ከዘራርብ ቀኒ እዮም መራሒ እቶም ዝኽሰሱ ዘለዉ ዕጡቓት ብርጋዴር ጀነራል ገብረ እግዚአብሔር በየነ ወደን ጥሩም ንቢቢሲ መብርሂ ሂበሎም ወደን ጥሩም ክፍጠር ዘይንደልዮ ጎንፂዩ ምክንያቱ ኣብ መንጎ ክልተ ኣሕዋት ዝካየድ ዘሎ ድሕሪ ምባል ንኣስታት ፍርቂ ሰዓት ዝቐፀለ ተኽሲ ከም ዝተኻየደ ገሊጾም ኣብ መንጎቶም ክልተ ናይ ህዝቢ ትግራይ ሰራዊትን እቲ ብብልጽግና ፋንደድ ኮይኑ ኣብ ሓራ መሬት ብዝብል ወፂኡ ዘሎ ተጋሩ ኣብ መንጎ ክልቲኦም እዚያታ ኣቢ ናይ መወዳእታ ገይም ናቱ ሰያ ኩናታት ሕዲ ዘሊ ምክንያቱ ንተጋሩ ንትግራይ ሲግድን ከንበርክኻለኒ ካብ ዝበሎም እዩ ኣብ ኖቤል ፕራይስ ተሸሊሙ ምስ መዘ ቀዳመይቲ ዝበላ ኣብይ ኣሕመድ ንትግራይ ከንበርክኻለኒ ንትግራይ ምንብርካኽ ቀዳማይ ኣጀንዳ ናተዩ እናበለ ዝተዛረበ እዩ ስለዚህ ንዑን ምትግባር ዝገብሮ ዘሎ ጉዕዞ ድማ ኢና ንርኢ ዘለና ትግራይ ምንብርካኽ the first and the most important thing ይብል ነይሩ ሕጂ ድማ ንኤርትራ ንምንብርካኽ ዝብል እውን ኣብቲ ኣጀንዳታት ተወሲኹ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ንመን ተጠቂሙ ከም ዝገብር ዘለኸ ኣብዚ ስምዑ ዘመልክት ኦሮሞ ብልጽግና ተኣኪቡ ሕዚ ከም ትፈልጥዎ ኦሮሞ ብልጽግና ዝበሃል ዳርጋ ተሪፉ ናይ ትግራይ ብልጽግና እውን ኣለዉ ናይ ብልጽግና ናይ ካቢኔ ኣባላት ሚኒስቴራት ዝኾኑ ኣለዉ ከም በዓል ጌታቸው ጀነራል ጻድቃን ዝኣመሰሉ ከም ፕሮፌሰር እንደያ ስለዚ ኦሮሞ ብልጽግና ንወለሉ ምዕራፍ ጠጠው ኣቢልና ናይ ኣብይ ኣሕመድ ናይ ፋሽስቲ ተላላኪዎች ባንዳዎች ያሉበት ሀገር ሲሆን ጨው እያቀመስክ ትልካቸዋል እነዚህ እግር አልባ ባንዳዎች ሳይቸገሩ የራሳቸውን ዜጋ የራሳቸውን ቤተሰብ ለመግደል ይፍጨረጨራሉ ከፋኝ እንደገና ትግራይ ማለት ጋርቤጅ ነው ታውቃለህ እንደ ክልል ስታየው ችግሮች ስራዎች ያልተሰሩበት ክልል ትግራይ የብሔር ብሔረሰቦች ጥያቄዎች ያልተመለሱበት ክልል ትግራይ ይባላል ሰዎች መብታቸው ማንነታቸው ራሳቸው በራሳቸው ማስተዳደር ጥያቄ ቦርደር ኢሹ ውስጥ ኢንተርናል ትግራይ ያልተመለሰበት ከሌላ ሁሉም አካባቢው anyway ነተጋሩ አምበላ ገረም ተጻይቶም ሎም ዛ ቪዲዮ ዚያድማ ተደጋጋሚዮም ፖስት ገብረዋ
بجنزب كأسب زلو حجر عند حرقينه جنزب نابلعكا باندا غيركا بتعتها أبز دل خايو جل ناق حمكا كتسعوت لهم تخليها تبلناي أبي أحمد فيديو بزوج زي مشيرز قبروا جت أشور دادما بملو مسون كالوت بوليتيكاويان مراحتي وتهدراي مراحتي كمتي برهان زبلو زلو بتدقاقامي بخال وغن ونز بحال زلو زقبروا زلو كنتاتنا نرزالنا it's very very sad but this is where تكونتاتنا يتقرأ بتحكم زلو ناي أبي أحمد ناي فاشستيك سرعات لأورومو بالتقنا تراح زملكة يكون أو جهر ساعات في لها دحروا على بريتوريا مالتي أمحرون تخاتيتم يوم بعد تمسكن طلعون مالتي طبعا أمحرا بالتقنا زبالو تجاربون يوم اللي بعد ريتاجو تحوي سمولو ناي جابون خمو سلزي أورومو بالتقنا زبال already طويل له مالتي ناي أبي أحمد فاشستاوي سرعات قابل كايتو عبتعتزي كاو كله بيرت وكلتي على مالتي سلازي دحرو على بريتوريا أبديك نوصخلو انتايا تزربا تاجيم كمان يرا مجمريا أبسلطان كما تخلو أمحران أورومون اندي ممتي أم زيادة أنا أورومو اللي تبت سلطانات همتي كم تنبرن أورومو ونكمو زيادة جنا أمحران يرمسو سلازي ناي أمحران أورومون اللي يبلع لتجارب تقييم دما نتوم تجارب كابسلطان بوكيرو بزياتهم تكيوم ناي تجراي قداي تجراي مستدا خمتلو دما بأورومو الجي أوروماناتكم قليل أورومو متيو نتوم أمحرنا بنقري نسبة أمحرا دما يداخم الله الجي دما أمحرا وداخمو أورومو دما أنصاري تنسلسل زلو نتوم تجارب مجمريا زداخمهم نفس التعليم اللي صار له كما يريد أوت له ماله this is a very interesting game but تفليت أمات رايم كده إحنا وزخلو لوم أنا زوز عزله ورثت له تحكمته كما يماله تفتناي أرك سلام علو لبحلو ورثت له ساتهم بخالي من قديد كملو خيخون له خيخون كما نيوتو حكمتنا يتأركي أمن تأيي لما تقوم نقدر نيديس كم كماد أو نشتي تور على النادي أرك سلام بعد مثلا صحيح يلن من مغريلن كهلون عيخلن من تايو نصوم العبهم أرك سلام كهونس جزء مقتدي جزء متحازي جزء معدل يوم زور وزلا كارما كنا استمروا هنا أرك سلام كبارتلر ناي خلتيو وجن سلام تفرنا خلتيو ميشارة حاسبة ناي خلتيو زتري وزلهم ود بيتودم قلهم زبلوا حركاتهم مس أفتحرا مريض جلو مس برهان جولا يراقب على وي ونتهم من سيات أنت أرتقرين خك على سوق لك حبز بقصون مجبت وجن أفتكوينات حتى ناتقرأ عبقرة أوزلوا أرك سلام وي ونشم قلنا دماء كله كم زي كلن كقاتم كم زي كلن يدزارب زلهم it's a very sad reality زحزنيو but أنا بحكي زحزني زلوا زوم هزبين حتى كاب كينات وزيوم هجي وداينا تقرأ بحروقين كخندتري أب ناي بوليتيكاو تفشنا نوح وان حشوية دحرم بعد هجي نابوت هدراوي كوينات حتحدقص أم يخدر له زي أتزحزن كفالنا تقرأ كل التحوات حتحدهم كقاتلية مالتي حرقن ده عم زقات مزلي أتحادد ما مسمم كويني ودواقادر له نتكلم أب كوينات مسيز جفجفهم أبين دحر خوينو مس أبو خوينو يوناب حزبو قصو كتكوس ناب سراوي دابتي قدم بسو خوين زق على زنبر ناي تግራይ سراوي نابو قصو كتكوس ኢና ንሪኦ ዘለና بزخونه يكون أبت أولاد ما كبر زخل شمقلنا خمسة اللي زنقر زلوا this is very very sad ግን እቲ ፖለቲካዊ እሊት ናቶም still ኣብ ድራማ ይዘሎ تصمد زول عند الحزب تقال متقاب أقوى اللي ويلي أمرن بمنجس تقرأون كمتات كم زي اللي سلت تقلتها تزون هزور كبير بزول نطقم هنكس الإدل تمسرت ونقر نتهزور حصل زلنا مالتي يلا ندحرته هيلو زي اللي دحر هذا تقال متقامون أقوى يخون كم ناتي جن نفسك حنتي نتوم نتركب بسقات كريو زدلو وجنات زريوون كان تقرأ روح أنجل مالتيو لمتى أخو مالي كنا نوقع زلنا مرأيو نروحها اسكاب زخون نروحها زوي تقرأي توسخي حركات كي متأصل زخونه نزيك حقيقي كمسل بزغل بنا إرترا أكتوسات وقن درع لقراتلو نعمت أوشت أو بدايتنا إدمتها نعمت جزيهم حدار أو زوادو زجورو زول بس حتى كافيزو تقوم يقلت مخم زلز في اللاتي
ኣብዚ ጉዳይ እዚ ህዝባዊ زي قبولነት ናይ መንግስቲ በኃይሊ ህወሓት በኃይሊ ክተአትያ ወይ ግዛው ምሕዳር በኃይሊ ናብ ደው ከአትዩ ምስ ሰራዊት ሓራምሬት ዝገብሮ ዘሎ ነገራት ዘጋድዱ ነገር ርእቶታት ይወሉ ሕዚ ኩነታት እዚ ትርክብ አሃ ለካ ህዝብን ህዝብ ጥራሕ አይኮነን ኢሉ كم حدا مغنيات كوصلوا زاخل يخون يسمعني أو وشتاو بداياتنا كاو إرتراو بنزمتو نجارات تزي هذا أنا إحنا هنا أبناتهم من وشتاو بدايات ملكتنا إنفولف خنجبر لنا إلى أمنن ساتهم هنا وشتاو سجاماتنا خنفتح خلنا فعلنا خم تجارب خنفتح خنكلنا نمبر ساتهم أي ملكتهم حزب الريتو جنا لنا كذا خنك قلت نجار حدا أمدو مالت engagement مالت يبتقرينيا بعمل بالإنجليزية كردا ስለዚህ ኢንጌጅመንት መስዙ ሁሉ ይል ኢንጌጅመንት መስ መንግስት ሁሉ ይል ኢንጌጅመንት መስካለቱ ወታደራው ኢንጌጅመንቱን ሁሉ ይል ህዝባው ኢንጌጅመንት እዩ ናይዝ ምርኻቢ ስለዚህ የለን ዝልካዮ ናይዝ ወርክሎ ብጹም ደይገለጽ ብዝምድና ይገለጽ የለን ዝብል ሙሳድ ትክክል አይመስለንም አበጣ ማቃላትና ከከም ዝመስለና አንጥቀም ንخل بزخونه نتጽምዶ ዝገብርዎ ደሎ ፈተናታት ንኽንሪ ኢልናይና እጂ ቀጥታ نابتي أقدس نبتات نبي إرتراجس أي ملسك بالعلني حنت كابتن بنك جمراد اللي يزول خدمة زيا ستور زيا Wildfires in January in Southern California. You remember those, they are still having a huge impact on communities in Los Angeles County. In Altadena, you know this story, the Eaton fire destroyed thousands of liver hugs and encouragement lied for hours in 90-degree heat in the store. Survivors and away free groceries. Haddish posted on Instagram that she was giving away free groceries worth up to $150 a person for survivors and anyone else in need who was in the store. Hundreds waited in line for hours in 90. تريوز اللهم تيفاني حدش أب كاليفورنيا زجبرتو زينايو زتريوز اللهم ببارعنا يحوي زت قاص على جزاوتي بزح سب من عبرون هي وتنز خسرين يرو سلزي أبو نزجات أمسبات أب حد سوبر ماركت نبت كباب زلو كسب $150 نفس وقف سب جزيهم هي وتم أبشقر ودي قوم زلون محجاز جبرته هيدلاين كوينلو سناي تكبر قدوس تكبر دما بمخانو كل جزيان حجوس بحق الدس بالكونتاتنا نرزلنا زي زنري زلنا أكال نايتي إيرتراويان بتصبون يقول لنا زلنا of course يا أمريكا ويسلو زخونات يجن again it's a good thing a good gesture سناي نجاريات تكبر زلا تصبون نجار نخجبر زخل سمه الله ودما أب أمريكا كبابي تتقمط أولون زعبية تلون كباب سلو زخونة سكن اسمع يا أنتي لابس refrigerators and I came in this store just wanted to bring some joy heal some bellies, you know what I'm saying, fill up some refrigerators, and I'm so excited and so happy and so honored that God gave me the ability to bring together people, to feed them, to make life easier for them. I remember being homeless, I remember not having food, I know how hard it is when I come to buy groceries, and it's like, I only buy like 10 items and it's almost $100, I'm just thinking to myself, how are people surviving? بحكي very touch story هذا جزية في وتي جزازي باللي دخايا نيره لومي دما أملاح تقعي بني نعيد يكونس نزيوم كماي homeless لازم برد جزاب زين برد لي كماي كم زين بركيز كارني زيوم دما جزء أمن حبتهم بملوا بحنت معاتي حما عقات أم قينو زبار حوي جزاوتهم نب حما خش غيروه سلازي كميلهم ينبروا له كميلهم يخدوا له بتعمي زخبدني أنا نابلت يتزارب زلا سلازي بعاق بينتهم سبات تياتهم ولا وين تخوننا يسوم المقبوم دي حرم عالت المقبوم دي لنفسه كف نوي حريقايني رابز تاريخهم لنفسه كفهم دماكسا $150 كتبوا مخانا كم زحبتهم أزبيزان خجزوا كم عمام على ماكسيموم $150 $150 أبز حجز اللي هو من نابروتنا أمريكا بحكي إنه بزحات سبات حجز مخانو بزحات سبات دما بمسكانا خمس قلت وين سناي تكبر كاسل زخونة أنا زريقاتري ولا اللهم تحبري توزي سلزنا برد سب نابو خمس قلت زكزاوتهم تاي كم زقات أمتري ولا very very sad بحكي هي وات كمي مخانة خاطري عندي سبات قديم يمكن جزا خام مسألة اللي خام في الله جزي خاطر الكازت رخاء جزا إنشورانس تزينا بركة إنشورانس ما كله بزحات كم زينا برامي زنقر ناب زيرو تحت زيرو مملاس بهالزي الجي نسال ما نتيجة هبنا ملاخ نتوم سبات كحجز مخالي سناي نجاري نابلتي أتقل زلا it's crazy صبغ زينا سلزخونة سناي نجار كاسلزخونة نسبات محجز
نختم ويلي أمتيا ጽቡቅ ገበረት አምላክ ኣብዚዑ ይሃብኪና ንብል ሰናይ ነገር ንምግባር ድማ ንማንም ይከውን That's just me still on the property while I watched my house burn down after 28 years and I have nothing left. So thank you for this. Thank you for showing me. Something like this lets you know that there's inspiration, that people do care about what's happening in the world. We need more love like this. My little soul is all filled up. My heart is all full. بحكي صبغ سناي نجاري مسوعة عايزة حنت فيديو حلف قبل سماع كواس كتسمعوا لي أبزيات كسمعوا هذا فيديو تقصر كأبا أمريكا 4,000 إرتراويان لنا أمريكا نبزح كابزم 4,000 مأكلاي من نوابرو ويكاتحت مأكلاي من نوابرو إلى النمبر سيز خابزيات معسرت 5,000 سخونو سري حمزة نقول أتي مأكلاي دوموز بزنا أمريكا معك أنا غطيو غلها تستحق مأكلاي نقدفة بتستحق تنقوم تأخذنا 3 شهر عامل إيو أجي بحث له زي أتومسي أب عمت 500 مليون دولار يوتيوب حسابه من قصة إيرتران صراحة هذا وصول جنزب 1 بليون فرقا ناقفايو بس يجوز له الشرف من يغير كايو درجة 8 مليون دولار أبيلي بس زي أمريكا دولو صراحة نياترا كنا 10 شهور حتى أسفي نايزي إيرتران دوموز دوسو أصوت الله كما أبنت كل ساعة من تقسم زم أب أفريقيا دولون أبنتج أب دول السودان أب أنغولا أب يوغندا أب كينيا حفتامات إيرتراويان أب نيجيريا حفتامات إيرتراويان حلو في حالفهم أبنتنا أنغولا أب أنغولا دولو حفتامات إيرتراويان نتعيدا أب أنغولا دولو سلزرق أقوه أب رسيوها فابريكاتات كيرون يعملنا يتهاجر بركض سلزرلو شلمات وصول نقالوا إيرتراويان إزيو ما هاجرونكم بوريكالو نزي تتعطح من قصة سلزي الله ترى يكون نزت قوم من قصة إيرترا سلزي لنا بحث لنا عملت كما نفس أب نيجيريا سدرا بيت دكتور أحمد نصر الدين الله حفتامات زبالو نازيوم كابيتال درجة فرقي بليون إذا من عن 7 زبالو أبا أنغولا زلو نازيوم كابيتال كا كم درجة فرق بليون نايكلتيوم دهر دميركان 1 بليون نازيوم كلتيوم هاكامات إيرتراويان تراي مستعمتها وقتوتنا إيرترا اختوا هذا روح الله عمتها وقتوتها GDP نا إيرترا 3 بليون نازيوم كلتها تراي فرقي نايتعامتها وقتوتنا إيرترا نازيوم كلتنا قادتها سلازي تم خلوتنا قالوا أما كلام راغب يربق زلوا كلهم دمير كان يربي خير إذا حرفا في قمقام بس تحاسب دمير تزنقر كذلك 4 بليون زخرون كابيتال قالوا يسبحنا قالوا يستوعب إذا مالتك أني در نايتنا إيرترا GDP بسمال قالوا زي فيديو من البات بنصور ديتا سمعتكم كتكون تخليها تزارب زلو دكتور أسفا وتخصتي زبهال بزعبا بوتنشال نهز بير ترايز قال زلو I know ببزح كترجموات خلوقن أنا كريو خلوقن هذه statistics يو كندي percent حقنا تالو كندي percent جيجالو كزارب هيكلني مخنياتو زحبري تازي يبلين عجري مني هذا إير تراوس درا أبنا جريا زلو كسب 500 مليون زتمن حبت كم زلو سدران دا نصر الدين دكتور نصر الدين بلوز أنيو كمون عند عن سباز بحلو أب رواندا زلو أب كل علامات ونزلو هو أفريقيا كسب 500 مليون فرق بليون نخلته وناكلت يوم زيهم سدرا بيتات رايسي هذا بليون خون كله ناكلوت نقادو نايرترا أب رواندا دي ما بكالو زلو كسب 4 بليون بس حبتو زلو سب حبتي إيرتراويان كم زلوا زدما مستي أوفيشال إن إحنا نسمعه قطبنا إيرترا كلتنا 3 بليون يزبحال لعلو قطبنا إيرترا عقم زلهم سبات كم زلونا سلمن تاي زي أتو كسبن دي تايم تجبرنيرهم دحري الكارني بزح تفاصيل كل واي خلي مجمريا زوم سبات زياتهم مهلاوم إيرتراويان مخانم تراي حقوس يعني زوم إيرتراويان مخانم تزبحال زلوا دما حقي بريز بلاني بويزر يعني مخنياتو أبين يرنا زي كون حجين تايكن جبرنا خلي زيارة زجد سنانة دحرينا تملسك منين نقول لك على رسنديو what can we do now أبز عجزة لنا مدرخن ندحر نسمعن انتايك جبرخن سلازي كندز potential زلهم سبات تلونا
እዚ ሃብቲ እዚ ናብ ኤርትራ ናይ ኤርትራውያን ሃብቲ ተበልና ናብ ኤርትራ ኣትዩ ኩሉ ክትብል ኣይትኽእልኒኻ እዞም ኣብ ናይጀርያ ዓብዮም ኣለዉ ትብሎም ዘለኻ ናይጀርያ ዓብዪ ዕዳጋ ስለ ዝኾነ ንክትዓቢ ዕድል ባካ እዩ ኣብ ኤርትራ ነይሮም ተዝኾኑ ክንዱ ሃብታይ ምገበሩ ኤርትራ እሽተይ ሃገር ስለ ዝኾነ ህዝባ ውሑድ እዩ ስለዚ ሓደ ሰብሲ ቢልዮነር ካውን ኣይክእል ናብ ኤርትራ ተቁጠባሲ ምስ ግዜ ምናልባት ምስ ዓበና ሜይቢ but in general ንእሽተይ ህዝቢ እንድሕር ኮይኑ እቲ ፖቴንሻል ናይ ዕብየት እውን ከመፅእ ስለዚ ናብ ካልኦት ሃገራት ከይዶም ዝሃብተሙ እንኳ ኣምላኽ ሓገዞም ክብል ይደሊ እቲ ፖቴንሻል ናይ ኤርትራውያን ክትርእዮ ከለኻ ግን ክንዲ ምንታይ ዕቁር ሃብቲ ከም ዘለና ነዚ ዕቁር ሃብቲ እዚ ከመይ ጌርና ናብ ውሽጢ ክንስዕቦ ንኽእል ብዝለዓለ ደረጃ ክስርሓሉ ዘለዎ እዩ ለይትን መዓልትን ክንጎየሉ ዘለና ድማ እዚ ነጥቢ እዚ ኮይኑ ይስምዓኒ ብዘየገድስ ኣብ ከመይ ኩነታት ኣለና ኣብዘን ዝመፃ ዘለዋ ዘበነ ዶናልድ ትራምፕ ኤርትራ ሓውሲ ወታደራዊ ዓቕምናታ ንኤርትራ ከውሕስ ዝኽእል ኣብ ዘለዎ ደረጃ ኣብ ቁጠባ ክትጎየሉ ዘለዋ እዩ ስለዚ ነዞም ሰባት እዚኣቶም ብዘየገድስ ብምንታይ መንገዲ ከይዶም ኢነና ዓውት ናይ መንግስቲ ኤርትራ ስለዘይፈልጦ ነዞም ሰባት እዚኣቶም ይኹን ንካልኦት ናብ ኤርትራ መፅኦም ገለ ኢንቨስትመንት ንክገብሩ ወቅዓዊ ሕቶ ብወቅዒ መንግስቲ ክሓቶምን ንኩሉ ኤርትራዊ ድማ ብዓቕምኻ ንዓ ኣበርክት ኣብ ደገ ተኸፊትልካ ኣሎ ኢሉ እዝን ሕጊ ድማ ተማሒሹልካ ኣሎ እንድሕር ኢሉ እቲ ህዝቢ እዚ ሃብቲ እዚ ሃብትና ይግበሮ ንኤርትራ ድማ እቲ ኣብ ኤርትራ ዘሎ መንእሰይ ዓብ ለውጢ ክገብረሉ ይኽእል እዩ ኣነ ኣብዚ ሕጂ ዘለኹ እንታይ ዝብል መንፈስ ከልወና ኣለዎ ኤርትራ ካብ ሕጂ ንድሓር እንታይ ክንገብረላ ንኽእል እቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ዝተኻየደን ኩሉ ብድሆታት ነይርዎ ፀገማት ነይርዎ ኩሉ ሰብ ድማ ነዊሕ ዓመታት ተዘሪብሉ እዩ ሕጂ እንታይ ክንገብር ንኽእል እዩ ኩሉ ሰብ ኣብዚኣ ክርዕማ ይክእልኒ ግን እቲ ዝበዝሐ ሰብ ካብ ሕጂ ንድሓር ንኤርትራ ብኸመይ ክንረድኣ ንኽእል ብኸመይ ንቕድሚት ክንወስዳ ንኽእል መንግስቲ ኤርትራ ካብ ሕጂ ንድሓር እንታይ ዓይነት ለውጢ ናይ ፖሊሲ ክገብር ይኽእል ነዞም ሰባት እዚኣቶም ንምዕዳም ወላ 10% ናይ ካፒታል ናቶም ወላ 2% ካፒታል ናቶም ናብ ኤርትራ ክትብሉ ዝኽእሉ ዓብ ኣስተዋፅኦ ክገብር ስለ ዝኽእል ዝብል እምነት ኣለኒ ምናልባት ኣብቲ ቅድሚት ክገልፀልኩም ዝግባኣኒ ናይዚኦም ክልተ መንእሰያት ነይራትኒ ኤርትራ ሓድነታ እዩ ምስጢር ዓወታ ኢለ ገሊፀ እዮ ሓድነት ናታ ድማ ከምቲ ኣብታ ሙዚቃ ዘሎ ውህደት ከምኡ ድማ ኣብ ህዝቢ ኤርትራ ውህደት ሃይማኖታዊ ሃይማኖታት ክልቲኡ ብሓደ ተዋሂዱ ንኽነብር ተኸባቢሩ ንኽነብር ትሽዓትዩ ብሄራት ናይ ህዝቢ ኤርትራ ከም ማይን ፀባን ተዋሂዱ ንኽነብር እቲ ከምዛ ደርፊ ውህደት ፈጢራታ ዘላ ውህደት ክንፈጥር ክንክእል ኣለና እዚ ድማ ናይዛ ደርፊ ዝሰማዕና ናይዞም ክልተ መንእሰያት ውህደት ኣብ ህዝቢ ኤርትራ ንነዊሕ ንክቕፅል ለይትን መዓልትን ክንሰርሓሉ ዘለና ኢና ሓደ ካብኡ ኢለዮ ዘለኹ ሃውስ ዲቫይድድ ካኖት ስታንድ ኣበይና ዝተመቓቐለት ገዛሲ ክትቅፅል ኣይትኽእልን እያ ብሕብረት ክህልወና ኣሎ ከምኡ ድማ ተሓቢርና ንቕፅል ተተማቒልና ንወድቕ ንጠፍእን ኢለ ኣለኹ ስለዚ ናይ ደገ ሓይሊ ይኹን ናይ ውሽጢ ፀገማት ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ስምረትን ሓድነትን ንኸይብትኖ ለይትን መዓልትን ክንፀራ ኣለና ኤርትራዊ ዩኒቲ ድማ ዲ ኣልቲሜት ካርድ ኦፍ ኤግዚስተንስ ቀፃልነትና ህላዌና ኣብዛ ሓድነትና ዝምርኮስ ከም ምዃኑ እየ ነጊረ ዘለኹ ስለዚ ብኣ ገይረ ክዛዝማ ይደሊ ኣይ ሆፕ ኤርትራ ነዚ ኩሉ ዘለዋ ፖቴንሻል ተጠቒማ ድማ ናብ ዝለዓለ ብራኸ ናይ ቁጠባ ክትበፅሓልና ድማ ናይ ኩሉ ኤርትራዊ ትምኒት እዩ እዚ ትምኒት እዚ ንክበፅሕ ድማ ብዙሕ ፃዕሪ ክንገብር ኣለና እናበልኩ ምዛ ጠንቲ ደርፊ ክገድፈኩም እየ ክድኽል ደልዩ ከዳኽልል ኣለኻ እንዳማ ገማለይ ጉዕዞ መረሻ ትቐፅል ኣይትሞተኒ ንስኻ መፅዓለኒ ንስኻ